ፍጹም ኃይልም ደካዬ ደልካለሁ እደልካዬ ብምሉ ልበይ ናፍቀካዬ ደልካለሁ ናይ ምድሪ ሕልኽልኽ ናባኻ እጎይ ወትሩ ንኸምልኽ ንዓኻ ደሌካ ኣለኹ እደሌካዬ ብምሉ ልበይ ናፍቐካዬ ደሌካለኹ እደሌካዬ ብምሉ ሓይለይ ናፍቐካዬ እኔስ መኖር አልችልም ስምህን ሳልጠራ ኢየሱስ በሕይወቴ አለ ትልቅ ስፍራ አለ ትልቅ ስፍራ እኔስ መዋል አልችል ስምህን ሳልጠራ አንተ በሕይወቴ አለ ትልቅ ስፍራ አለ ትልቅ ስፍራ ያለ ምንም ነገር መኖር እችላለሁ ደግሞ ማይደንቀኝ ኖሬ አይቼዋለሁ ግን ያላንተ እንዴት እኖራለሁ
አንተ በሕይወቴ አለ ትልቅ ስፍራ አለ ትልቅ ስፍራ እኔስ መዋል አልችል ስምህን ሳልጠራ ኢየሱስ በሕይወቴ አለ ትልቅ ስፍራ አለ ትልቅ ስፍራ ኢየሱስ تطبق نزلت بجخايا بمحرت تمرح نفسي بفتوتها دحري خات تبس كايدلني ايدلني كريح كباغا ايدلني كفليكا انت ايدو تصبو ኢየሱስ ብዘይካኻ ጽባቐይ ክብረተይ ዝምክሓሉ ሃብተይ ናይ ዘላለም ርስተይ ንስኻ እንዲኻዎ ኢየሱሰይ ንዘላለም ዘይትበርስ ሃብተይ تبرس هابتي نزل عليهم زي تبرس هابتي أنا نخبر زي توارد حلي هو تخركب نسخام وتكال كماخا زغبر اللوديو لعز بلخن انت ويو نزيت بجخايو بمحرت من نفسي بفتوتها دحري خاتتب هاليلويا نزيت بجخايو بمحرت مرح نفسي بفتوتها
نخاف يسوس الصبر أسسه نهبر خسفتوي الصبر أسسه قدوس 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 يلملك الزمنات منو من يموت معنا الزمنات منو من يموت معنا من يموت معنا يلا نتمسك تمسكن يسوس تمسكن تمسكن يسوس تمسكن تمسكن يسوس تمسكن تمسكن تبارك يسوس تبارك تبارك يسوس تبارك تبارك يسوس تبارك تبارك نفسي تعبيك هلا تمسكن نفسي تخبرك هلا تمسكن نفسي تنزعك هلا تمسكن نفسي تنقصك هلا تمسكن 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 بنقر كله صادق يخمون تمسكن
የብርሃኔው ሃሌሉያ ሃሌሉያ እስከ ሃሌሉያ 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 ክብርን ስምካ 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 በነፋስ ቅዱሳን ተኸቢብካ ዘለኻ ኣብ ትበርኽ ትብራን ትውደስ በይንኻ ሓደኳ ምስልካን ፍጹማይ ቀርበካን ዘለዓለም ትርአ ደሚካን ገኒካ በላፋት ቅዱሳን ተኸቢብካ ዘለኻ ኣብ ትበርኽ ትፍራን ትውደስ በይንኻ ሓደኳይ ምስልካን ፍጹማይ ቀርበካን ዘለዓለም ትርአ ደሚካን ገኒካ ኣብ ዘመናት ሙሉ በይንኻ ኢኻ ንጉስ ግዜን ዘመናትን ኣይንውን ጠካንዮ ዝኳንካስ ግኑን እዩ ማንም ዘይመስሎ ብሓይሊ ግርማኻ ንኹሉ ትፅዕሮ እስከ ሃሌሉያ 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 ክብርን ስምካ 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 ከምንሆየ ነቲ ዓብይ ጎይታ ከምንሆየ ብፍጹም ዘይርሳ ከምንሆየ ነለቢ ዝመዓቕዎ ከምንሆየ ነቲ ርእሲ ምኣዝብ ከምንሆየ ነቲ ዓብይ ጎይታ ከምንሆየ ብፍጹም ዘይርሳ ከምንሆየ ነለቢ ዝመዓቕዎ ከምንሆየ ነቲ ርእሲ ምኣዝብ ሓቀኛ ኣምላኽ ናይ ጥበብ ጎይታ ዝኾነ ይኹን ፍጹም ብሰብ ኣይምሮ ኣይግመትን እዩ ወርዱን ስፍዓቱን ኣይእዝግ ከምንሆየ ነቲ ዓብይ ጎይታ ከምንሆየ ብፍጹም ዘይርሳ ከምንሆየ ነዳቲ ዝነዓቕዎ ከምንሆየ ነቲ ርእሲ ምኣዝብ ከምንሆየ ነቲ ዓብይ ጎይታ ከምንሆየ ብፍጹም ዘይርሳ ከምንሆየ ነዳቲ ዝነዓቕዎ ከምንሆየ ነቲ ርእሲ ምኣዝብ ኩሉ ክብሪ ኩሉ ምስጋና ኩሉ ኣምልኾ ዕቤት ግርማ ኢየሱስ ንኽትወስድ ውዑይ ኢኻ እንካ ውሰድ ንበይንኻ እንካ ውሰድ ንበይንኻ እንካ ውሰድ ንበይንኻ እንካ ውሰድ ንበይንኻ ኩሉ ክብሪ ኩሉ ምስጋና ኩሉ ኣምልኾ ዕቤት ግርማ ኢየሱስ
وسن بينها إنكا وسن بينها إنكا وسن بينها كابتب عالم زولس أوشنا زولي عبي هاليلويا أوشنا زولي عبي هاليلويا أتحيلين عها مسكانك وسد لوهاتك كرئي بمعاتي تبباي مقو بخوين كاني من اللوني كبير أتحيلين عها مسكانك توسد لوهاتك كرئي بمعاتي تبباي مقو بخوين كاني من اللوني كبير مساينيركا أيتفلخنن يسوسي مساينيركا مساي توعلتكا مساينيرو أي قدفن كمن قردا يمو وعلتنا تكس كزازمو قالات السائن ولو توعلت كاس مني قلتو بمسكناي كزازمو زقبر كالي كندي كبلمو قليت اي وطن بالت ناسكا علت يوارخكا يودسكا أتحيلي نعها مسكانا في وسط لو هاتكا كرئي بمعاتي تبباي مقوب خوين كاني من اللوني كبير مساينيركا أيتفلخنن يسوسي مساينيركا مساي هاليلويا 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 كما حسبل سلطان يلا كما حسبل حيان يلا كما حسبل برتاح يلا كما حسبل حيان يلا كما حسبل سلطان يلا كما حسبل عوبي يلا كما حسبل حيان يلا شبشب هاليلويا نقول أبلغ نشبشب هاليلويا كعلو علبان هاليلويا اسمع شبشب هاليلويا زكولان هاليلويا أسرار حافلوي فلاي أسرار حافلوي أسرار حافلوي فلاي أسرار حافلوي سلطان يلا كما حزبل حياة سبحانه يلا وتعتبر قودك الصلاة بلو أريد أسرارها زي كم يسفروا يقبها أريد أسرارها نسمو ودتانا كم بجمرتا أريد أسرارها إوه أسرارها أريد أسرارها فلوي أسرارها فلوي أسرارها فلوي بس لكم لخابر سيدة مغسولة أبيس
አቤት በፋሲል ኩብልኮ ዘይሰለም ደሪዮ አቤት አቤት አጣውነት እቲ ኮይኑ ዓብ ጭፍራ አቤት አቤት ዓይኑ ማጌርካዮ ደረብ ምዝበለዳ አቤት ፈሎይ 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 ልቤ እንደገና ከየት እንዳነሳ ትዝ አለኝና አልቻልኩበት ዝም ማለት ምስጋናና ክብር ይሆንለት ደግሞ ተነሳ ልቤ እንደገና ከየት እንዳነሳ ትዝ አለኝና አልቻልኩበት ዝም ማለት ምስጋናና ክብር ይሆንለት አምልኮ ይዤ አደባባይ ልውጣ ያኮራኛል እንጂ አላፍርበት ጌታ የረዳኝ ያገዘኝ ደግሞ ተነሳ ልቤ እንደገና ከየት እንዳነሳ ትዝ አለኝና አልቻልኩበት ዝም ማለት ምስጋናና ክብር ይሆንለት ምስጋናና ክብር ይሆንለት አምልኮ ይዤ አደባባይ ልውጣ ያኮራኛል እንጂ አላፍርበት ጌታ የረዳኝ ያገዘኝ የረዳኝ ያገዘኝ የረዳኝ ያገዘኝ አጋንንት ይቀጥቀጡ የለም ከባህ ሰይጣን ባዕሉ ይቀጥቀጥ የለም ከባህ ፍጥረት ኩሉ ይቀጥቀጥ አረ የለም ሃሌሉያ ኢየሱስ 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 አጋንንት ይቀጥቀጥ የለም ከባህ ሰይጣን ባዕሉ ይቀጥቀጥ የለም ከባህ ፍጥረት ኩሉ ይቀጥቀጥ የለም ከባህ ኢየሱስ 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 አጋንንት ይቀጥቀጥ የለም ከባህ ፍጥረት ኩሉ ይቀጥቀጥ የለም ከባህ ሲኦል ባዕላ ትንቀጥቀጥ የለም ከባህ ኢየሱስ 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 አሰፈር ጸሎቴ ተሰሚዑ ድምፂዋ አሰፈር ጸሎቴ ተሰሚዑ ድምፂ ልሳይ አሰፈር ጸሎቴ ተሰሚዑ ድምፂ መዝሙረይ አሰፈር ጸሎቴ ተሰሚዑ ድምፂ ልሳይ አቤሎ አምላካ ሲበሉ አለውና ክሳዕ ዘምሩ በረከተይ አንተ
ድምፂ ወሃዕተይ ኣብ ሰፈር ጠላተይ ተሰሚዑ ድምፂ ልታይ ኣምሎ ኣምላካ ስበሉ ዓዳዋ ኣፍኣፎም ክሳዕ ዘምሩ በረኸተይ አንጀሚሩ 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 ወሳሎ ልበይ ኩል ጊዜ ባኻ يحبسالو ልበይ ኩል ጊዜ ባኻ يحبسالو ልበይ ኩል ጊዜ ባኻ يحبسالو ልበይ ኩል ጊዜ ባኻ ንዓይ ሰናይ ምግባር ኮይኑሎ ልማድካ ኮይኑሎ ልማድካ ንዓይ ጽቡቕ ምግባር ንስዩ ሓጎስካ ንስዩ ሓጎስካ ንዓይ ሰናይ ምግባር ኮይኑሎ ልማድካ ኮይኑሎ ልማድካ ንዓይ ጽቡቕ ምግባር ንስዩ ሓጎስካ ንስዩ እንታይ ሎሚ እዝምረልካ ጽባሕ እዝምረልካ ኩሉ ጊዜ እዝምረልካ ሎሚ እዝምረልካ ጽባሕ እዝምረልካ ኩሉ ጊዜ እዝምረልካ እስከ ባሕል ሃሌሉያ አይደክምኔ ክዝምረልካ አይደክምኔ ክዝምረል አይደክምኔ ክዝምረልካ አይደክምኔ ክዝምረልካ አይትጽገብ አይትምኖሪኻ አይትጽገብ አይትምኖሪኻ አይትጽገብ አይትምኖሪኻ ስሕብ ሕይወተዩ ምላኽ ንዓኻ ጽጋብ ዕርጋበትዩ ምላኽ ንዓኻ ስሕብ ሕይወተዩ ምላኽ ንዓኻ ጽጋብ ዕርጋበትዩ ምላኽ ንዓኻ ብሉ ተተት ብሉ ብሉ ኧረ ብሉ ኢየሱስ ብሉ ሽምሸባ ብሉ ዘይንቀሳቐስ ከይሉ ብሉ እስከ ባሕሳ ብሉ ኣሰራርሓኻ ብሉ ኣሰራርሓኻ ብሉ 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 ኣሰራርሓኻ ፍሉዩ ተግባርካ ምዃኑ ስራሕካ ካብ ርሑቕ ናባኻ መጺእ ሒዘ ተኣምርካ ኣብቲ ዝገመትክዎ ዓጸፋ ኮይኑኒ ውነይ ተመስሎ ስራሕካ ጋሪሞ ፍሉዩ ተግባርካ ምዃኑ ስራሕካ ካብ ርሑቕ ናባኻ መጺእ ርኤ ተኣምርካ ካብቲ ዝገመትክዎ ዓጸፋ ኮይኑኒ ውነይ ተመስሎ እምብዛመ ዘገርም ስራሕካዩ ዘገርም ስራሕካዩ ዘገርም ሃሌሉያ ዘደንቕ እንተሎ ተግባርካዩ ተግባርካዩ ዘገርም ሰሎሞን ካብ ሰሎሞን ትበልጥ ተዓቢ ዓዚኻ ምዕርውቅ ኣበኻ ሓለፋ ኣለካ ተግባር ናይ የዳውካ ባሂ ዘብለኒ كحسبون كله يدنا أنا سقرم تلو سرح كايو سرح كايو سدن تلو تكبر كايو تكبر كايو سدن تلو سرح كايو اسكع علنت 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 እስከ ከምዝ በሎ ሃሌሉያ ሃሌሉያ ብምሉ ልበይ ኣምልኸካ ብምሉ ሓይለይ ኣምልኸካ ብኹሉ እንትናይ ኣምልኸካ خكا كفتر كاني أملي خكا بهندا بلني
አምላኸይኻ ጎይታዬ ንጉሰይኻ ኢየሱሰይ አምላኸይኻ ጎይታዬ ንጉሰይኻ ኢየሱሰይ አምልኮይዤ አደባባይ ልውጣ ያኮራናል እንጂ አላፍርም በጌታ የረዳኝ ይክበር ጌታዬ ያገዘኝ የረዳኝ ያገዘኝ የረዳኝ ያገዘኝ ኣብ መስቀል ሞይትካ ከተድሕነኒ ናፀላኩኻ ምስ ፈተኻኒ ከምዚ ርኢኹን ኣገሪሙኒ ዘይነቡር ኮይኑስ ኣደኒቑኒ ሃያል ፍቕርኻ ሃይለይ ኮይኑኒ ክዝምረልካ ይድርኸኒ ክዝምርየ ክዝምርየ ኣየቋርፅን ንዓኻ ክዝምርየ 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 ኣየቋርፅን ንዓኻ ክዝምርየ ኃጢአትናይ ዓለም እትርሕገንሸል ኣምላኽ ከሎኻ ኣምላኽ ከሎኻ ኣቤት ትዕግስቲ ሃጣን ሓቢሮ ክጻረሩኻ ክጻረሩኻ ኣነ ክኸብር ተዋሪድካለይ ሓሳር መከራ ጸገብካስለይ ከተጸብቆ ዘለዓለመይ ከተጸብቆ ዘለዓለመይ እስከ በሓንሳብ ዘመን ሕይወተይ እዝምረልካ ክሳዕ ዘለኹ እቓንየልካ ከመስግነካየ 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 ምስጋናይ ትፈጽሞ ኢኻ አምላኸይ የመስግነካ አምላኸይ የመስግነካ እልልታይ ትፈጽሞ ኢኻ አምላኸይ የዕልለልካ ላፋንታሲካ ተላባሃታ ጂዳባንዳስ ካብ ዘለና ሓፊልና መዝሙር ሃሌሉያ ሎሚና በሐድሽ ክብሪ ሃትአቱ ሃሌሉያ ሪካታ ፋንታሲካ ተላባሃታ ጂዳባንዳ ራባንታሲካ ተባሃታ ጂዳባንዳ ጂዳባንዳ እስኪ መዝሙር ኮይና ሃሌሉያ ካብ ልብና ምስትጸናሕና ክብሪ እንዳወሰኽና ሃሌሉያ ሪካቶ ማሃታ ዚካ ተላባንዳ ሪካታ ባሃታ ጂዳባሃታ ጂዳባንዳ ዝዝምረሉ ከማንም ጊዜ እዚ ጊዜ ዝሕጐሰሉ ዝሕጐሰሉ እዋንዩ ዝሕጐሰሉ እዋንዩ ከማንም ጊዜ ከማንም ጊዜ እዚ ጊዜ ዝዕልለሉ ዝዕልለሉ እዋንዩ ላካታሲካ ተላባሃታ ጂዳባንዳ ራፓንታሲካ ተባሃታ ጂዳባሃታ ሲካታ ሪካታ ባሃታ ጂደስ ኢየሱስ ዘምረሉ መጽዮኒ ዘምረሉ እዚ ጎይታዚ እስከ ዕልልታ ጣዒት ለእግዚአብሔር ይኹን ሃሌሉያ ሎሚ ደስ ዝበለተሊ ጣዒት ዕልልታ ለእግዚአብሔር እስኪ በዝምለኾ ደስ ዝበሎ በዚ ጸናሕና ኩሉ ዓይነት አገልግሎት እግዚአብሔር ይባረኽ እስኪ ዕልልታ ጣዒት ሃሌሉያ ሎሚ ናብ ሓድሽ ክብሪ ክትኣትኻ ብለዎ
ናብ ሓድሽ ክብሪ ክትኣትየኻ ብሎ ናብቲ እግዚኣብሔር ዘዳለወልካ ብምልኣት ክትኣትየኻ ብሎ ብምልኣት ክትወፅእኻ ብሎ ብምልኣት ክትድይብ ኢኻ ብሎ እስኪ ዝኣመነ ኣሜን ይበል ዝኣመነ ኣሜን ይበል እግዚአብሔር ምሳይ ዝበለ አሜን ይበል ሎሚ አምላክ ምሳይ ዝበለ አሜን ይበል ለማዓት በሉ እስኪ በኃይል ወርስ ይበሉ በኃይል ካት ይበሉ በቅጽበት ካት በፍጥነት ካት ይበሉ እስኪ ዘአመነ አሜን ይበል እስኪ ነሐጥር ዳው ጸልይ በልሳና ጸልዩ ሪካታፓንታ ሲካታፓንዳ ሊፓንዳ ሲካላፓንዳ ሎሚ እግዚአብሔር ናብ ዘራእካ ክትፈጥን ይኸ ጎይታ ሰራዊት ምሳናይ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ምሳናይ እግዚአብሔር በኃይሉ ምሳናይ በኽብሩ ምሳናይ ሪካታፓንታ ሲካታላባሃታ ዲላባንዳ ለትታኹም ዘሎ ሎማ ናብ ሓድሽ ክብረታ አትይኻ በለው እግዚአብሔር ናብ ዘራእካ በለው በመልአት ክትአትይኻ በኃይል ክትአትይኻ ጎይታ ሰራዊት ምሳኻ ይበለው እግዚአብሔር ጎይታ ሰራዊት ምሳኻ ይበለው በኃይሉ ምሳኻ ይበለው እስኪ ዘአመነ አሜን ይበል ዘአመነ አሜን ይበል ላባንታ ሲካታ አላባአታ ዲላባንዳ እግዚአብሔር በለው እስኪ كم حيال جينا مساي بلو أملاك كم حيال جينا مساي بلو إكزابير كم حيال جينا مساي إكزابير هير بلو حيلي بلو يسوس حيلي بلو أملاك حيلي بلو إكزابير حيلي بلو بس كعل تاني إكزابير هون هلا لا تاخم ذلوا اللي حبلوه كابز ساعة جمير كابلوه إكزابير نابزر عيا كابلوه بملآتك تورسيها بملآتك تأتيها بحيلك تأتيها بلوه اسكن حدا دا خنصلينا هاللويا ريكاتا فانتاسي كاتالافاندا بلسانا تصلينا حدا دا بلسانا تصلي ريكاتو اولاها اتاديلا فاندا ريكاتا فانتاسي كاتالافاندا ريكاتا فانتاسي كاتالافاندا لومي غويتانا بزرعك تفتنيها እግዚአብሔር በኃይል ሆጣካይ በቅባት ከውጣካይ አበረክታት ከግዛአካይ ዘአመነ አሜን ይበ ዘአመነ አሜን ይበ ዘአመነ አሜን ይበ እስከ ዕልልታን እግዚአብሔር ሆነ ሃሌሉያ ጎይታ ይባረክ ንሽቶ ምርዳ ክንወስዲና ካውኻ ክንጽልይና እግዚአብሔር ይባረክ በፍቅር አምላክ ኮፍ ንበል ነጣውም ዘለኩም ሎሚ በልዎ ጎይታ ናብ ዘራእካ ብምርዳ ክትአትይኻ በኃይል ክትአትይኻ ጎይታ ኃይልኻ ይበሎ ጎይታ ኃይልኻ ይበሎ እግዚአብሔር ይባረክ ናይ አምልኾ ፕሮግራም ጸኒሕና ህጅውን ንሽቶ ምርዳ ክንወስዲና እግዚአብሔር ድማ መጨረሻ ክንጽልይና ጎይታ ይባረክ ሎሚ ንሪኦ መንፈሳዊ ቅልስ ዝብል መንፈሳዊ ቅልስ ኣብዚ መወዳእታ ዘበን እዚ መንፈሳዊ ቅልስ ዝብል ሓሳብ ኣብ ማሕበርን ኣብ ዓለምን በበይኒ ዓለም ናታ ዝኾነ ቅልስ ኣለዋ ማሕበር ከዓ ናታ ዝኾነ ምርዳእ መንፈሳዊ ቅልስ ኣሎ እግዚአብሔር ይባረክ መንፈሳዊ ቅልስ ዘይርድኦ ሰብ ካብ ብዙሕ ነገራት እንታይ ዝኸውን እንዳተታለለ ይዝነብር ካብ መጀመርታ ዓለም ብምኽንያት ናይ ዲያብሎስ ምውራድ ወይ ድማ መውዳቕ ኣብ ቀጻሊ እንታይ ያዘላ ኣብ ቀጻሊ ቅልስ ያዘላ ቅልስ ዝወፃ ዓለም ኣይኮንናን ዘለና ዓለም ብምልእታ እንታይ ያዘላ ኣብ ቅልስ ያዘላ ን6000 ዓመት ኣብ ምንታይ ኣሎ ኣብ ናይ ቅልስ ስፍራ ኢና ዘለና ምክንያቱ ዲያብሎስን ዓለም ዝኣረገት ዓለም ወይ ድማ ዝኣረገ ኣዳም ስጋዕ መፈጸምቶኦም ናብ ቃላይ ሓዊ ዝኸይድ ዲያብሎስ እቲ ቅልስ ከቋርጽ ኣይክልን እዩ መንፈሳዊ ቅልስ ግዴታ ይሆን ክሳብ ኢየሱስ ክርስቶስ መጺው ናብታ ናይ ክርስቶስ ዓለም ጻድቕ ቅዱስ በይኑ ዝነብረላ ግዝኣት ምድሪ ስጋዕ ናኣቱ እንታይ ኣሎ ቅልስ ኣሎ ስለዚህ ነቲ መንፈሳዊ ቅልስ ግን ከመይ ንርድኦን በይን ንሕዞን ጥራይ ዝፍልል እዩ ዘለዎ እንተዘይ ኮይኑ እዛ ዘለናያ ምድሪ ዝወደቐት ምድሪ ስለ ዝኾነት ተስቆርቁር ዘላ ምድሪ እያ ዓመፅ ዝበዝሓ ምድሪ እያ እዛ ዓለም እዚኣ ብኩሉ ዓይነት ርክሰት ዝግለጸለ ዘሎ ዓለም እዩ ብናቱ ጥበብን ብናቱ ምኽርን ዲያብሎስ እንታይ ዝገብር ኣሎ ብኩሉ ኣብ ዝኾነ ዓይነት ዓውዲ ኣብ ዝኾነ ይኹን ውግእ ተርእይኹሞ ሕክምና ተርእይኹሞ ግብረ ሰዶም ተርእይኹሞ ብምሉእ እንታይ ማለት እዩ ሓደ ካብቲ ቅልስ ምክንያቱ ቅልስ መጀመርታ ምንታይ ይጅመር ኣብ መንፈስ ይጅመር ከምኡ እንዳበለ ከዓ ይኸይድ እቲ ዕላማ ናይ ኣምላኽ ግን እንታይ እዩ
ወንጌል ማቴዎስ ምዕራፍ 6 ካብ 10 እንታይ ይብል ከምታ ኣብ ሰማይ ኣብ ምድሪ እንታይ ክኸውን ፍቃድ ኣምላኽ ክኸውን ኣብ ሰማይ እንታይ ዘሎ ጽድቂ ዘሎ ኣብ ሰማይ እንታይ ኣብ እግዚአብሔር ማለት እዩ ቅድስናይ ውጊ የለን ታይዳ ከምታ ኣብ እግዚአብሔር ኣብ ምድሪ እንታይ ክኸውን ፍቃዱ ከኣከሞ ክኸውን ሕጂ እዚ ሓደ ቅልሲ ንመን ነታ ኣብ ዓለም ዘሎን ካለ ዓይነት ምርዳን ካለ ዓይነት ገዛን ሒዝዎ ዘሎ ዓለም ማለት ዛስዋይ ነዚ ናይ ምጽባብ ጉዕዞ ኣዝዩ ወሳኒ እዩ ምክንያቱ ኣብ ሰማያት ኣብ ምድርን ሓደ ስጋዕ ዝኸውን እንታይ ክኸውን ቅልስ ክቕጽል እዩ ኣዳም ምስ ወደቀ ዲያብሎስ ኣቀዲሞ ቅልስ ናይ ዝንሪኦ ዘለና ውጽኢት መበገስ መኒ ሰብ ኣይኮነን ዲያብሎስ መበገስ ዝቅልስ መኒ ዲያብሎስ እዩ ዛስዋይ ሕጂ ሰብ ኣብ ዝኾነ ይኹን እዋን ኣጀማሪ ዘይኮነስ ኣፈጻሚ እዩ ሰብ ኣብ ዝኾነ ይኹን ግዜ እንታይ ኣጀማሪ ዘይኮነስ እንታይ ኣፈጻሚ እዩ ወይ ዲያብሎስ ሒዞ ናይ ዲያብሎስ ይፈጽም ወይ እግዚአብሔር ሒዞ ናይ እግዚአብሔር ይፈጽም ማለት ስለዚ እቲ ኩሉ ቅልስ ኣብ መንፈሳዊ ዓለም ይጅምር ዘሎ ማለት እዩ እቲ ቅልስ ኣበይ ይጅምር ኣብ ናይ ግዝኣት መንፈስ ይጅምር ስለዚ ሓሳብ ዝቕበል ስጋ ዝለበሰ ዝቕበል እንድሕር ረኺቦም እግዚአብሔር ይኹን እቲ ናይ ጸልማት ዓለም ይኹን እንታይ ዝኾን ማለት እዩ ኣፈጸምቲ ናይዚ ዝረአ ዓለም ኮይና ንርከብ ማለት እዩ ስለዚ ካብ ቅልስ ወጻኢ ዝነብር ሰብ የለን እዛ ንሪኣ ዘለና ዓለም ከዓ ናይ ቅልስ ዓለም እያ ማለት በዝን ዓይነታት ተሓሰባ እንድሕሪናዮ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 2:15 ጅምር ክብል ከሎ እግዚአብሔር ታይልወና ኣዳም ንገነት ኤደን ሓልዋን እየያን እዩ ሓልዋ ትብል ቃራ እዩ ሓልዋ ማለት ማለት እዩ ጸላእለሞ እንታይ ግበር ሓልው እዩ ዝብሎ ዘሎ ከም መጀመርታ ቅድሚ ኣዳም ወላ ሓንቲ ናይ በዓል ዲያብሎስ ምንም ከይፈለጠ ከሎ ሓልዋን እየያን እዩ ምክንያቱ ካብ ዝጅምር ኩሉ ዓለም ብዲያብሎስ ምክንያት ኣብ ምንታይ ኣትዩ ኣብ ቅልሳት እዩ ኣዳም ከዓ ክሕልዋ ኣይኣተወን ኣይከኣለን ቀልጢፊ እንታይ ኣትዩ ሓሳብን መንፈስን ዘርእን ናይ መን ኣትዩ ናይ ዲያብሎስ ኣትዩ በስዋይ ኣብ ዘፍጥረት 3:15 እንታይ ይበል ዘርእኻ ዘርእታ ሰበይትን ከዓ እንታይ ክኸውን ክቃለስ ክልተ ዘርኢ ኮይኑ ማለት ስለዚ ቅልስ ናይ ዘርኢ ጉዳይ ስለ ዝኾነ 3:15 ዘፍጥረት ድሕሩ ኪድልና ብምሉኡ ሓርፋፍ ዝኾነት ናይ ብሉይ ኪዳንን ስጋብ ሓድሽ ኪዳን ዘሎ እንድሕሪኢኹሞ ካብ ቅልስ ወፃኢ ወላ ሓደ የለን ሕልፍ ከይበለ ዘፍጥረት ምዕራፍ 4 ካብ 3 ክሳብ 8 ከዓ ኣብ ቃየልን ኣብ ኣቤልን እቲ ዘርኢ ጀሚሩ ማለት እዩ እግዚአብሔር ኣብ ኣቤል ክሪኦ ከሎ እንታይ ርኢዩ ንኣቤልን መስዋዕቱን ባህ ኢልዎ ርኢዩ እግዚአብሔር ንቃየል ክሪኦ ከሎ ከዓ ንቃየልን መስዋዕቱን ባህ ኣይበሎን ምክንያቱ ዘቕረቦ መስዋዕቲ ብትኽክል ንኣምላኽ ዘሕጉስ ኣይነበረን ምክንያቱ ዝፈስስ ደም ዘይኮነስ ካብ ሕርሺ ይምጽዎ ድሮ እንታይ ኮይኑ ማለት እዩ ዘርኢ ናይ ተመን ኣትዩ ተመን ኢልዎ ብተመን ዝምሰል ዲያብሎስ ልክዕ ሓሳብ ታክገብሮ ጀሚሩ ክጠውዮ ጀሚሩ ናይ ምንታይ ቅልስ ተጀሚሩ ናይ ሓሳብ ቅልስ ጀሚሩ ኣብ ቃየል እንታይ ገይርዎ ነቲ ሓሳብ ነቲ ናይ ኣምላኽ መስዋዕቲ ብሕሩድ ከሎ ደም ብፍሳስ ከሎ ካብ በኹራት እንስሳ ክንዲ ዘምጽእ ካብ ምንታይ ኣምጽኡ ካብ ፍረታት ኣምጽኡ ስለዚ ኣብ ሓሳቡ እንታይ ከውን ጀሚሩ እቲ ዘርኢ ናይ ተቐበሎ ተመን ክጠውዮ ጀሚሩ ከኣልየ ጀሚሩ ነቲ ቁኑዕ ፍልጠት ናይ ኣምላኽ ከኣልየ ጀሚሩ ተስዋይ ናይ ክልተ ዘርኢ ቅልስ ጀሚሩ ማለት እዩ ስለዚ እዚ ቅልስ እዚ እምበኣር ናብ ዝለዓለ ጥርዚ በፂሑ ለዚ ኣብ ብሉይ ኪዳን ከይተረፈ ሰብ ዘርኢ ኣምላኽ ስለ ዘይተቐበለ እግዚአብሔር ግን ንምድሓን ብኣብርሃን ምስ መፀ እቲ ኩሉ ቅልስ ዳሓለፍናዮ ምስ መፀና ናይ ኖህ ቅልስ እውን ኣሎ ኖህ ንገዛ ርእሱ ሰባ ክፅድቂ ኮይኑ በይኒ ተሪፉ ብምሉእ ሰብ ብምንታይ ሓትዩ በቲ ዘርኢ ተመን ዘርኢ ዲያብሎስ ተታሒዙ ኣብ ርክሰትን ኣብ ግረብ ሰዶምን ታናይ ቀዳመይቲ ዓለም እንታይ ኮይና ተታሒዛስ ጠፊኣ ማለት እዚ ውጽኢት ናይ መንፈሳዊ ቅልስ
እትቅልስ ቀጻል ይዘሉ እግዚአብሔር ካብኖህ ካለ ዘርኢ ጀሚሩ ካለ ኔሽን ክምስርት ካ በአብርሃም ታይገሩ ካብ ሕብረተሰብ ካ ካብ ምድርኻን ውፃ ናብታ ኣነ ዘርኤካ ኢልዎ ነዚ ቅልስ ድማ እንታይ ኮይኑ ኣብ ያዕቆብን ኤሳውን ጀሚር ማለት እዩ ያዕቆብ እቲ ተስፋ ኮይኑ ክወፅ ከሎ ኤሳው ከዓ እቲ ነቲ በኹርነትን ናይ በኹርነቱ ዝሸጠ እዩ ስለዚ ትቅልስ ናይ ብሉይ ኪዳን ከምኡ ኢሉ ክኸይድ ከሎ እግዚአብሔር ግን ኣብ እስራኤል እንታይ ይገብር ነይሩ ዛስዋይ እግዚአብሔር ንእስራኤል ይዋጋኣሎም ነይሩ ኣብ ነቢያት ብምምፃእ ኣብ ካህናት ብምምፃእ ኣብ ነገስታት ብምምፃእ እግዚአብሔር እንታይ ይገብር ነይሩ ንፀላእቶም ከባረረሎም ናቱ ዝኾነ ህዝቢ ክሕዝ እግዚአብሔር እንዳተዋግአ ንእስራኤል እንታይ ይገብር ነይሩ ናቱ ድምፂ ናቱ ዝሰምዑ ካህናት ናቱ ዝሰምዑ ነቢያት ኣብ ሰለስተ ዓይነት ኣገልግሎት እንዳተገለጸ ኣብ ኩሉ ሰብ ዘይኮነ ማለት እዩ ምክንያቱ እቲ ዘርኢ ሓድሽ ሰብ ኣይመፀን እቲ ዘርኢ ክርስቶስ ኣይመፀን እግዚአብሔር ግን ብመንፈሱ ኣብዞም ዝብሎም ዘለኹ ኣገልግሎታት እንዳተገለጸ ንእስራኤል እንታይ ይገብር ነይሩ ይዋጋኣሎም ነይሩ ካብ ጎረባብቶም ሓንሳብ ብምእዛዞም ይዓርፉ ብዘይ ምእዛዞም ከዓ ኣብ ስደት ይነብሩ ነይሩ እዚ ውፅኢት ናይ ምንታይ ናይ ቅልስ ውፅኢት እንድሕር ውፅእ ኢሎም ፀላኢ የባርሮም እንድሕር ኣብ ፈቃድ ኣምላኽ ኣትዮም ተዓዚዞም ከ ብትክክል ትውግእ መን ይዋጋኣሎም እግዚአብሔር ይዋጋኣሎም ስለዚ ካብ መጀመርቱ እቲ ውግእ ናይ መን ማለት እዩ ካብ መንፈሳዊ ዓለም ይዝብገስ ኣምላኽ ተገዲፉካ ዲያብሎስ የጥፋእካ ናብ ኣምላኽ ተተመሊስካ ኣምላኽ ይዋጋኣልካ ካብ ብሉይ ክሳብ ሓድሽ ኪዳን ዘሎ እንታይ ፍልይነት ጥራይ ኣብ ዘርኢ እዩ ንሕና ሓደሽቲ ፍጥረት ክንከውን ከለና ሕጂ ኣብ ብሉይ ኪዳን ግን እቲ መንፈሳዊ ውግእ ቀጻሊ ነይሩ ግን ውፅኢቱ እንታይ ነይሩ ናቹራሊ ነይሩ በቃ ሰብ ንሰብ ይዝቃተል ነይሩ ብሉይ ኪዳን እንታይ ይኸውን ነይሩ ሰብ ንሰብ እቲ መበገሲኡ መንፈሳዊ ግን ውፅኢቱ እንታይ ሰብ ንሰብ ምቅታል እዩ ካብ መንፈሳዊ ዓለም ይዝምላ ካብ ግዛዓት ናይ መንፈስ ይዝብገስ ዘፈጽሞ ስጋዕ ሰብ ንሰብ ምቅታል ግን እንታይ ነይሩ ዝኸይድ ነይሩ እግዚአብሔር ወላስ ምስ እስራኤል ኮይኑ ኣብ ኤሳው ኣብ ሙሴ ኣብ ዳዊት ኣብ ኤልያስ ኣብ ኤልሳዕ ኮይኑ እንታይ ይገብር ነይሩ ይዋጋ ነይሩ ውፅኢቱ ግን ስጋ ብሰብ ምቅታል ነይሩ ስጋ ይቅተል ነይሩ ኣብ ሓድሽ ኪዳን እቱ ብንብል ግን እቲ ቅትለት ናበይ ኸይዱ ናይ ክርስቶስ ምምፃእ እስቲል ትውግእ ኣቦትኡ ኮይኑ ዝተረፈ ነገር ግን ኣሎ ንኣብነት ዮሐንስ 3:16 ተሪእኹም እንታይ ዝብል በታ ሓደ ወዲ ዝኣምነ ኩሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእስ ንወዱ በጃ ክሳዕ ዝህብ ክሳዕ ክንዝና ዓለም ኣፍቀራ ይብል እታ ከይጠፍእ ትብል የኾስታ ደደ እንተሪእኹሞ ንታሕቲ ኩሉ እንተንቢብኩሞ መንፈሳዊ ውግእ ንባዕሉ ኢየሱስ ክርስቶስ ኣምፅኢ ማለት እዩ ብኡ ዝኣመነ ድሮ እንታይ ክኸውን ናብ ክርስቶስ ከኣቱ ብኡ ዘይኣመነ ድሮ እንታይ ክኸውን ክጠፍእ ምክንያቱ ኢየሱስ ወላ ሓደ ንኸይጠፍእ እንታይ ኮይኑ መፅኡ ኣነ ዕርቂ ከምፅእ ኣይኮንኩን ዝመፃኹ ኢሉ ምፍልላይ ከምፅእ መፅእ ምክንያቱ ካልእ ዘርኢ ኣሎ ካልእ ምኽሪ ኣሎ እንታይ ክገብሮ ክፈልየ መፅእ ዛስዋይ ባይ ዲፎልት ማለት እዩ ክርስቶስ ኣብ ዝተቐበልካሉ ኣበይ ኣትኻ ኣለኻ ኣብ ቅልስ ኣትኻ ኣለኻ ክርስቶስ ኣብ ተቐበልካሉ ስታይ ኣትኻ ኣለኻ ኣብ ቅልስ ኣትኻ ኣለኻ ምክንያቱ እቲ ሓቀኛ መንነትካ ዝቕበሎ ኣብዚ ምድሪ እዚ የለን እቲ ካልእ ዘርኢ እንታይ ክገብረካ እዩ ክቃወመካ እዩ ዳስዋይ ሕጂ ነቲ ቅልስ ኢየሱስ ክርስቶስ ናብ መንፈሳዊ ቅልስ ይዕሪግዎ ካብ ምንታይ ግን ኣውፅይዎ ካብ ሰብ ንሰብ ምቅታል ግን ኣውፅይዎ ምክንያቱ እቲ ምንጭ ኣበይ ዘሎ ኣብ መንፈሳዊ ዓለም እዩ ዘሎ ዮሐንስ 10:10 እንታይ ይብል እቲ ቀታሊ እቲ ሓራዲ እቲ ኣጥፋኢ ንሱ እዩ ኣነ ግን እንታይ ዝመጻኹ ናይ ህይወት ኣገልግሎት ሒዘ መጽ ወንጌል ህይወት ሒዘ መጽ ህይወት ምስተርፉ ምን ተትረቡ ንሱ ግን እንታይ ኢሉ ፈልይዎ ተቀታል እንታይ ገይርዎ ፈልይዎ ቅድም ግን እንታይ ዝገብሩ ነይሮም እስራኤል ምስ ካለ ዓሌታት ዲያብሎስ ኢሎም ኣይኮኑን ዝቃለሱ ነይሮም ካልኦት ኣማልኽቲ ዝሓዙ ካለ ዓሌት ተባሂሎም እዮም ዝቃተሉ ኢየሱስ ክርስቶስ ግን ኣነፂርዎ ጸላኢ መን ኢልዎ ዲያብሎስ ንሱ እንታይ ቀታሊ ሓራዲ ኣታላሊ ኢልዎ ሕጂ እቲ መንፈሳዊ ቅልስ ኣዝዩ ወሳኒ እዩ ንዓና ካብ ኩሉ ዓይነት ምርዳዓት ብትክክል ነቲ ሒዝናዮ ዘለና መን ቃለሰልና ኣሎ
ናብቲ ዝተደለየ ቦታ ንኸይን በጽሕ ዝቃለሰና ዘሎ ተሓሳስባ ኣራዳዳ ብምልኡ በቲ ኣምላኽ ዝደልዮ ምእንቲ ክንዕወት ወሳኒ ዝኾነ ምርዳእ የለና መን ዝቃለሰና ዘሎ ናይ መን ምርዳእ እዩ ናይ ዘርኢ እዩ ናብነት ራእይ ዮሐንስ 12:12 እንታይ ይብል ኣብቶም ሰማያት ኣባታቶም እትነብሩን ተሓጎሱ ኣቶም ምድርን ባሕርን ግና ዲያብሎስ ቁሩብ ዘመን ከም ዘለዎ ፈሊጡ ብብርቱዕ ቁጥዕ ወሪድኩም ኣለሞ ወይልኹም ኢሉ ሕጂ ዲያብሎስ ሓንቲ ተሪፋቶ ዘላ ሕጂ እንታይ ሓንቲ ተሪፋቶ ዘላ ምድርያ ካብዚ ትሪእዎ ዘለኹም ቀዳማይ ሰማያት ካልኣይ ሰማያት ሕጂ እውን እንዳወረደይ እንታይ ጥራይ ተሪፋቶ ዘላ ምድርያ ተሪፋቶ ዘላ ካብዛ ምድሪ እዚኣ ክስጎግ ቁሩብ ግዜ ተሪፍዎ ኣሎ ኢሉ ሰማያት ጸሪ ይብላ ኣሎ ኣቶም ሰማያት ዘለኹም ኣብ ሰማያት ዘለኹም እንታይ ኮኑ ተሓጎሱ ምክንያቱ ዲያብሎስ ካብኡ እንታይ ኮይኑ ተሰጊጉ እዩ ኣብ ምድሪ እዚ ዘለኹም ግን እንታይ ኮኑ ተጠንቀቁ እዩ ንማሕበረ ኣምላኽ ማለት ምክንያቱ እንታይ ተሪፎ ኣሎ ሓፂር ግዜ ተሪፎ ኣሎ ስለዚ እንታይ ክገብርከ ንኣብነት ትማል ወይ ቅዲ ትማል ትከታተሉ ተንኩም ሶሻል ሚድያ ፖፕ ፍራንሲስ ኩሉ መንገድታት ናብ ኣምላኽ ስለ ዝወስድ ኣብ ሲንጋፖር ዝገበርዎ ናይ መንእሰያት ኣኼባ ኩሉ መንገድታት ናበይ ዝወስድ ናብ ኣምላኽ ዝወስድ ስለዚ ምንም ዘባስ የብላን ኩላህና ናብ ኣምላኽ ኢና ብዝብል ምርዳእ ሰዲድሎ ትምርዳእ እንታይ እዩ ልክዕ መንገድታት ኩሉ ዓይነት መንገድታት ናብ ኣምላኽ ወስደና ይዝብል ሓደ ሃይማኖት ኣውጅዎ ማለት እዩ ሓደ ሃይማኖት ኣገይሩሎ ኣውጅሎ ኩሉ ሃይማኖት ኣብ ሓደ ምእንቲ ክከብ ኩሉ መንገድታት ናይ ቡዲዝም ናይ ኩሉ ዓይነት ሃይማኖታት ናይ ኣብ ቻይና ዘለው ጎበታት ዘምልኹ ብምብራቅ ብምዕራብ ዘለው ኩሎም ዓይነት ወላ ኩብያ ሒዞም ዘምልኹ ጣዖታት ሒዞም ዘምልኹ ናበየም ናብ ኣምላኽ ስለዚ ወላ ሓደ ዘፋላል የብላን መንገድታት ብዙሕ ይዘሎ ናብ ኣምላኽ ብምባል ነታ ሓንቲ ሃይማኖት ንምጥቕላል ኦልሬዲ ቅድሚ 2 መዓልቲ ወይ 1 መዓልቲ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ሓደ ሃይማኖት ተኣውጅሎ which means እንታይ እዚ እንታይ ክፈጥር እንተልኩም ናይ ምርዳእ ቅልስ ይኣትሎ ማለት ንምንታይ ስለ ዘፍረሰ ዮሐንስ 14:6 እንታይ ስለ ዝብል መንገድን ሓቅን ህይወትን እዩ በዘይ ባይና ወቦዛኣቱ የለ ነዚ እንታይ ገይርዎ ማለት እዩ ንክርስቶስን ንቃሉን ተኻሂዱ ማለት እዩ ክርስቶስን ቃሉን እንታይ ኮይኑ ተኻሂዱ ኩሉ ዓይነት መንገድ ወላ ቡዲዝም ገለ ጎቦ እንዳመለኽካስ ኣምላኽካ ትረኽቦ ኢኻ ዝብል ምርዳእ ንብዙሕ ዓይነት እምነታት ናብ ሓደ ንምጥቕላል ሓደ ሓፈሻዊ ዝኾነ ምርዳእ ተለቒቕሎ ብዙሕ ሰዓብኻ ክረክብ ድሮ እውን ኣሎ ሕጂ እዚ ቅልስ እዚ መንፈሳዊ ቅልስ እዩ ዳስዋይስ ክርስቶስ ቀልጢፉ እንታይ ኢሉ ብመንፈስ ምስተቀበልና ማለት እዩ እቲ ቅልስ ካብ መንፈሳዊ ናብ ኣእምሮ ካብ ኣእምሮ ድማ ናበይ ክስሕቦ ይዝደሊ ዲያብሎስ ናብ ዝተሓዝ ሰባት ክትቀትለሉ ይዝደሊ ዲያብሎስ ሰለስተ ግዛኣት እዩ ዘሎ ውግእ ኣብ መንፈስ መን ይቐብለካ ኣሎ ትምርዳእ ካልኣይ ኣብ ኣእምሮ ናይ ኣእምሮ ቅልስ ስለ ዘሎ ሳልሳይ ድማ ናብ ፊዚካሊቲ ወይ ድማ ናብ ዝጭበጥ ነገር ክመጽእ ካን ሰብ ኣብኡ ኣፈጻሚ ንኽኸውን እሞ ንሰብ ንምድሓን ስለ ዝመፀ ወላ ሓደ ንኸይጠፍእ ኢየሱስ ከዓ ምርዳእ እንታይ ይገብር ኣሎ ይህብ ኣሎ ናባይ እተው ብዘይ ባይ መንገዲ የለን ኣብ ካልእ ኣይትቀመጡ ይብላል ነዚ ምርዳእ ዝሓዘ እንታይ ማለት እዩ ናብ ትኽክል እቲ ዝቃለስ ናይ እግዚአብሔር ምርዳእ ይሕዝ ማለት እዩ እንድሕር ናብ ኩሉ ዓይነት መንገድታት ዝኸደ ኣብ ሓደ ሃይማኖት ተጠርኒፍና ድሮ ክንዛረበሉ ፀኒሕና ኢና ዝሓለፈ ትምህርታት ዝረኣኹሞ ማለት እዩ ሕጂ ግን ተግባራዊ ሓደ ሃይማኖት ተኣውጅሎ ይስበኽካ ኣሎ ማለት ትምርዳእ ይልቀቕ ኣሎ ወግዓዊ ማለት ኩሉ ዓይነት ሰብ ኣብ ሓደ ኢየሱስ ኣይትስበኽ ኣነ ኸ ኣይሰብከካኒ ተባሂሉ ከም ዝትሪእዎ ዘለኹም ኣዳራሽ ኣብዚ ቡዲዝም ኣብዚ ምስልምና ኣብዚ ክርስትና ኣብዚ ጴንጤ ኣብዚ ካልእ ብሓንሳብ ትእከብ ክርስቶስ ግን እንታይ ይገብርኒ ኣይስበኽኒ እዚኣታ ሓንቲ ሃይማኖት እያ ማለት ኢየሱስ ዘይስበኸሉ ሃይማኖት ንግበረ እዩ ዕላማ ብሓፂሩ ኢየሱስ ተዘይተሰቢኹ ኩሉ ሰብ እንታይ ኣምላኽ ክብል ይኽእል ኢየሱስ ክብል ግን ኣይክእልን እዩ ኣምላኽ ወኪልዎ ዘሎ ንመን
نودو زتقبل يا أملاخ كونفيرم زقبر ودو زي تقبل أملاخ ولا أنت بلا أملاخ يبلوني من قدن مدحان المني أوس كل زو على مني كريستوسي سلازي يسوع كريستوس لزغونه نيسوس مسكال أفريسكا تحقن هي وتنزحز أفريسكا نتي هايمانوت كلها أنا بحدا أملاخنا من قدتاتنا هقول أملاخ دل نتخون زل خايز مسلك كازلو أكيبنا بقى لا يحاول خوستك كاسل زدليت ألا أجن أنت يقبل له طب تي تمنز بالقوة مالتي إتحسابات نايمت واي إتني أملاخ ملأخت نايمت واي أنت يكوني تجميري تحساونا بن تأراويتن إتناي كلام تمن قبل أنت يكوني ميم أبرأ يوحنا سالو سلستي تسيه ميم أنت هقبرو بزكاء على كل سبك سعيد أرى كريستوس كأنت كهون كنجس نتحتار جزء زي رخبة مالتي كريستوس كريم ممسو زنتاي كهوني أزي فتنا له دا تزارب ناخذ لنا سو يسرح له دا تزارب ناخذ له ميديا تقطع أثر له دا تزارب ناخذ لنا جوباء قبر له رأي وجه بمنتاك على سكالو بمرداك على سكالو استرايت سبحان برحد حيمانة نخون أون زلوا وحكم يم زبل على ستة رأي نسأ نبل ولا حنتي كنا مكابيو شعوز سرح ترى يسرح زواج أو ترى يقبر مالتي سلزي أتي مثل ناي منفس تزر إذا أتوه أب أدم استيل تعرقت أدم الزين تاي قبرالو زي جنرال زلنا يو كلسيو أو إنجيل ماتيس 24 ممزع ملكتات كائلهم حتى خلوا دك مزمور تاي نيرشعو عليت أبل عليت حجر أبل حجر تاخوني دم كفاسسيو that's why diablos زي تارجيتو مالتي تارجيت انتاي نابز التحس كغيرو توق نمك تتال كغيرو حزبي ابلع لحزبي سغا ابلع لسغا انت غبر كጫፋጭፍ ይዝደልي ኢየሱስ ክርስቶስ ግን ትቅልስ አበይ ይብላሉ አመንፈሳው ዓለም ምንጭናይቲ ኮምፓስ ምንጭናይቲ አበጋሲ ተረድዎ ጸላይሊ ናብቀላይ ሐውዝ ተፈርዶ ጸላአሎ ዲያብሎስ ጭፍሩን ማለት አጋንንትን ተፈርዶም የምንሰው ንሰብክም ማልኡ ወግንታይ ገብርለው ይጽዕሩለው أب حسب دعته أمر دعنا يدك سبات دعته تلزي قال أملاح كن انتهي له ديابلوس قورب جزية تريفه ولا مو انت حقبري كسعت نزغله كسعت كفتني مالي تلزي بزي بقى تقلس نفس لست كاتيجوري أم منفسه قلس له ناي أمره قلس له أبتي ناي مجرش ناي سجا ويدما أبتي تحز قلس وني متى نزي يسوع كريستوس ما حبروجن تايجروا له درو كابتي حق حتياتن موتن أوتيو ناب حقه هو تامتيو له نهي وتسباخت يا ما حبرو سلزي ما حبرو تريو زلا الرعاية كابتي كال إزريو كتفلخت كلاله نتقلس نسخ الزور اللوا نتمردع كتحزر اللوا نتمردع عند حرزة إذاته انت تكون مالتي أب عالم نزل كل عينة كلس نسا كنت تعوت له سألاقيك عوت له خير مالتي سلذي اتكال عين بارر بقوله نحنا حزنا يزلنا منفسه وقلس سبات أبسقا ومكتتال كأتو زي كونس بزتخا على نهيوت وينجيل سألاقي مكلع مالتي منفسه وقلس نحنا انتاي نسألاقي مكلع بدحر مقارجة خوينو سبات كأتو لزقبر زلو منفس سلا مخانو ديابلوس مخانو أجاننت مخانو سبات جن سلتكم صلوت سبات صلوت ما حضرتي كلهم عينت سبات سلطان زحزو سلتكم جن سب نتاي قبروه يدنا قبروه لومي بوب فرانسيس أب حد سنغافور أب حد صلاوي ميديا نعلم بملو أبزريو كل سب زتك أمله من قدتات نبأ أملاح سلزخونه حدينا حدا هيمانتنا إلو كنت عمت هالزربة حكيدو كلنا من تيجي سمع قبرت لي زي كلنا حدا يزبل نيسوس شفن عم بيلو كل يزبل مالتي أيكونن يسوس كم تتخون نيرو انتهي مخونه كابز فتر علامات يزو واجا زخفلو من قدي أي مرزن ديابلوس كنت مخري انتهي قبر له نفس سبات يزرع له حسابات هاي قبر له يزرع له حسابات مساعته أنت يوم
ኮምፕሊትሊ ንሰብ ሓሳቡ እንድሕር ዘይተለዊጡ ብናይ ኣእምሮ ክርስቶስ ክሪኦት ዘይጀሚሩ ክትቀይሮ ኣይትኽእልንያ እግዚአብሔር ይባረክ ስለዚ ካብዚ ሰዓት ጀሚረ በልዎ መንፈሳዊ ቅልስ በልዎ ኣብ መጀመርታ በልዎ ኣብ ምርዳእ ይበልዎ ኣብ መንፈስ ግዝኣት ይበልዎ ድሕሪኡ ግን በልዎ ኣብ ሰብ ምቅትታል ከኣቱ ይኽእል እዚ ወላ ሓንቲ ንሕስያ ይብልኩምን ብምንታይ ኣቱ ሓደ ሃይማኖት ንምንታይ ሰብኻለኻ ሰሮ ቀላል እንብንተልካ كما يعني راب قدامي تهاوريات بتخريستيان اب قبر هاوريات يعني را كسع سماعت نتاي كوينه ميم تقاتيله ميم كيتسب كون السب ايزن زورقي زل حولت تاي قبرو نعو طراي سغودو مستباهلو نو واي انتلكم نتي حق زحزسب ناي بحق نابت زلع على درجه انت خوني مالتي كديبيو سلازي زي منفساو قلس زي بار حدا كابتي ثلاثه درجاتات املاح زحزو مردا بمحازينا كنفتحو زلنا يسوس انتايلو اب غبرات 10:38 نقولهم توم الشيطان زعارهم يزبل الشيطان سعرهم تاي غبر فتحهم يزبل الشيطان تاي زغبرو حجون الشيطان بتي ناتوم بناتو ايجنتس بناي الشيطان وكلتي ناتو سنا حساب زحزهم ناتو سنا حساب افصمت خوينم تاي غبرو لو نسب بفصم نكريستوس زي سبخلو منغدي يصببو ولو يعصو ولو ስለዚህ በዚህ ተሐሳሰብ አዚ አዚና አብ ዲያብሎስ ሎሚ ኮፊሉ ሰባይ ኮነ ዝመጽ አብስነ ሐሳብ ናይ ሰባት አብ መንፈስ አበሰራራህ እንደ አቶ እንታይ ገይርዋይ ነኹላ ያስራሉ ሎሚ ታመጨረሻ ተሪፋ ዘላንተያ ማህበር አምላክ ተቃላሲት ሰራዊት ኮይና ንዝድህን ከተድህን ናይ መጨረሻ ምርዳን ኃይልን ሒዛን ታትገብርያ ክትቃለሰ እትቅልስ እቶም ناي بحقي نتمردع زحزو طرايم كقالس زخلو من يقالس زخل من يو كم حدا ناي مقالس مسارح يزن قدميت كخي زخل ندحريلنا كل عينه اماني يكونن بس وايس كريستوس اب باولوس اب افسون معرف 4 انتي زغبره كله نابصحنا يسوع كريستوس كبصح نابقع بصحنا يسوع كريستوس ابصحنا زي يلسب نابقعت زي مصسب انتي يكوننيو تقالاس هيكون أكلم. سلزم من يقال الزغل. نتام من يقال الزغل بلوا. كقال الزغل كل يكون أنا بلوا. رؤوس زرعة بقعة زمزة نسي زقال الزغل. كقال الزغل ما نمسك أيكونن. ترر مسبلته داي زغون. أزلق يزبل. ترر مسبلته أزلق. سلزي حج جزية خلنا ناين أنتين قبر مالتي. بقعة عدك مالتي. من فسعوا بقعة نحس. من ياتو كله تباهيلنا له اصوار حدش كيدان هجي حدش كيدان اصوار مالت بملؤتي بكريستوس تفصمنا عنا سلازخونه نعو بملعت تاي مخان مسو مقناي نسو حيس كان تاي مخان بقع مخان صدقي قدسنا حيل سلطان بملؤ اصوار املاح انتاي بو تمليكم اللهم دحريلو تتملكايو حق انتاي مغبار ابو امرخا غزات مفتار سطوم زخونه مردا محاس سلازي بز بقع ناي كريستوس نكريستوس زمسل بقعت حيزنا عند حصن احنا اتي اب افسون معرفه 6 كاب 10 حدا يلو زلون انتي مالتي اصوار املاح مولو اصوار املاح انتي مغبار ملباس زي وتهدراوي اتحزا ايو مصحف قدس تزاري بزل ولا بحدش كده كريستوس زمص زلو هج انتي خوني اباخ تقبلكايو مولو بقعتنا كريستوس مسحسكا نزينا يمودعتا زبن تحت قبريها مالتي بمرداء يكون بمنفس يكون بحيل يكون كسعرك اكلني وردنا كريستوس سراويت كون كاللغا وانا اتقلت زرعي لكم يرا عنته حجي زرعي دقت الرخوص يموت تنسو زلو زرع ماني تنسلو بملعت اسك زرع ديابلوس بول زرع ديابلوس تاي قبر له سقا لبيسو يتنسلو دق املاح كاب بملعت كم هصانات زي كونس بقع زخونه اصوار زعطو ملعت زلوم دق املاح كغلص مالتي ስለዚህ ደቅ ዲያብሎስ ከበት እንታይ ሆን ለው ስነ ሐሳቦም አጻፊፎም ናይ መጨረሻ ረክሰት ገሊጾም ናይ መጨረሻ ስነ ሐሳብ አብ አበይት ሰበ ስልጣናት የእትዮም ታግብሪዮም ነቲ ጸረ ክርስቶስ ናይ ምድላው መስርሕ ጀሚሮሞ መን ይንጸረ ክርስቶስ ዘዳልዎ እቲ ፎልስ ፕሮፌት ድሮ ጀሚሩሎ
حساوي نبي انتي يقبر له نتصرخ ክርስቶስ يدالوالو حسات زخونه حسابات هبالو دحرو عالم مستتقله هلو انت هقبري حدا منغستو نقونك مصيو لك حدا هيمانت مسكونه حدا منغستي دحرو تصرخ ክርስቶስ نابيك مصي نابلا عليك مصي حدا عالم زيچفلو ديكتاتور اب عالم ملو زقاصاصر بكل عينت نيتورك كمصي مالتي ناب حدا ماركو اوف ذا بيست زاتو مالتي ناي تعراويت محتم نخنعتو دروت حدا سقمتي ناي حدا هيمانت تفصيمو ناب حدا منغست زمرشل ساعات داتوي مالتي حجي بيت املاح كنت تقبرالوا نزي قلس زي بقع زخونه سراويت بقع زخونه ولدو حيزا كتدالوالوا بمردا بكل عينت منفساوي اصوار حيزا انت تقبرالوا رئسا ابتتنق رئسا املات كتصنعلوا نخالوت ام كلاس دا امبر نحنا وشطاو قلسنا ودينا انت هنقبرالنا بتحدث بقع قمنا كنحزالنا حجي حدث بنا ارغي سب سغوزله بانا خوينا بكريستوس تقبلك حدث سبالو نمن كالي له نتا ارغي سب كالو له اذا حدا قلسي حدا وشطاو سب زرا زلو قلس اب حسابو خوينا ارغي سب قالسو اوشت خوينا حدث سب انت يخون يقالس معناتي اذا كلته بيرسوناليتي اذا كلته سب ارغيتن حدشن حدش نتا ارغيت مسوصو اتا حدش سب كنا بك مصيو اب عالم زلو مردا ناي كريستوس كهب يزارب كبز حج يزارب زلو نو اذا صار كريستوساو حسابي اذا كن كريستوساو حسابي يبل ولد املاح كوينه انت يقبر نتا حساب كريستوس دا يقبرو يفصمو نبوزحات كان متحان يخون نبوزحات نملواط يخون ስለዚህ መንፈሳው ቅልስኩም ካባኹም ዘሐለፈ ምን እንትኸይድ ንርእስኹም ካብ አረግ ሰብ ብምልአት ካብ ሓሳብኩምን ካብ ስጋኹምን እንድሕር ተፈልይኹም ወፂኹም እንታይ ክኾን ማለት እዩ እቲ ሓድሽ ሰብ ብትኽክል ነቲ ናይ ክርስቶስ አጀንዳ ከፈጽም ይኽእል ምክንያቱ ቃል አምላኽ እንታይ ያትብል ንሕና አምባሳደራት ክርስቶስ ኢና አምባሳደር ከዓ ናይቲ ዝሰደዶ ልኡኽ ኢዳ ኣምበር ናይ ርእሱ ምንጪ ኣይኮነን ኣፈጻሚ ማለት እዩ ስለዚህ መንፈሳው ቅልስና አፈጸምት ክንከው እንድሕር ኮይና እቲ ብምልአት ክራይስት አባኹም ታገብራሉ ማኒፌስት ትገብራሉ ክርስቶስ አባኻ ርእሱ ክገልጽ ኣለዎ ቅድመ ኣብ ዓለም ምግላጽ አባኺ ክገልጽ ኣለዎ አባኻ ርእሱ ክገልጽ ኣለዎ በሐሳቡ በስምዒት በመንፈስ ክርስቶስ አባኻ ርእሱ ክገልጽ ኣለዎ እግዚአብሔር ይባረክ ካብዚ ሰዓት ጀሚረ በሎ በትተውሃበኒ ሐቂ በሎ ናይ ክርስቶስ በሎ بملأت رأسه يخجلت إبله بملأت رأسه يخجلت إبله إسكعل تاني إجابير هنا هاللويا قويتا يبارك سلزي تركي قلس مسوداها ناب فيزيكال علم تري وزن لهم كتوتس يكالي دقيا وقلس كتأتو قرباي ركي قلس جنا منتاي أم منفسن أم مرداني جابلو سجي نورمال أب أسرو قتلو خيبت أخلو أم منتاي يسرح زلو أب حساب منفسن عالم يسرح زلو زابيري بارك يا مانا لكم حفا بلو ديابلوس بلو نعلم ما يسعراني بلو بكريستوس سعرت نحنا ينابلو بكريستوس تحست نحنا ينابلو سلازي ات بيرفكت من النت ات بيرفكت كرايست ايميجي ويدمانا كريستوس مثلي نحنا سلازغنا كاب كبرنا بكبري نام مثل ارآيو እንዳተለወጥና ስለንልወጥ نحنا ኢና እንታይ ማለት እዩ ደቂ አምላክ ኮይና አብዝ መወዳእታ ዘበን ሰራዊትና እግዚአብሔር ኮይና አፈጸምት ነኸውን ማለት እንድሕር አባና እዝዝ ብለኩም ዘለኹም መንነት ኣብ ርእስኹም ተዘይ ተፈጺሙ ተዘይ ተገሊጹ ማኒፌስት ተገይሩ ምግላጽ ካልዩ ኣብ ውሽጥኻ ዓቕሚ ምህላው ካኸሊ ስለዚህ መንፈሳዊ ቅልስ ካበይ ጅምር ካብ ርእስና እዩ ምክንያቱ ናይ ቃልካ ቅልስ ኣሎ ናይ እምነት ቅልስ ኣሎ ናይ ኃይል ቅልስ ኣሎ ናይ ምርዳእ ቅልስ ኣሎ ናይ ሐቅ ቅልስ ኣሎ ምክንያቱ ዓለም ህጅ ሐቅን ሓሶትን ክንታኾናዩ ክዳባለቃይ حسوت برؤسه يسبخاله حق خابرؤسه انت يقبراله يسبخاله انا يا كريستوس يلزم تصر كريستوس اقدم انت يقبراله كل من قدنا باملاك وسدكم من قد كريستوس يذبح استاي هذه سؤال كاي كل انت من قدنا باملاك وسد يسبخاله من يزي نا حسوت كريستوس يسبخاله
ድብልቕልቕ ናኣቶ ዘለና ዘመን ስለዚ ኣድሪቑ ጸኒዑ ንክርስቶስ ሒዙ ናብ ሓደ ዝለዓለ ለበል ዝመፀግን እንታይ ክኸውን ነዞም ከምዚኦም ዝብሉ መናፍስትን ናይ ሓይሊ ቅልስ እጅ ወሳኒ መንፈሳው ብብርቱዕ ወጣ ማለት ዘለዎ መንፈስ ናብቶም ናቱ ከእቱ ስለ ዝኾነ ንስኻ ኸ ብሓይል ናይ መወዳእታ ዘመን ተዓጢቃ እንታ ክገብር ኢኻ ማለት ናይ ሓይሊ ቅልስ ወሳኒ እጅ ፓወር ዘይብሉ እንታይ ክኸውን ማለት እዩ ናቱ መንግስቲ ኣምላኽ ብምንታይ ብሓይሊ ሓይሊ ዘይሓዘ ኣማኒ በቃ የጠራጥርዎ ብድሌታቱ ይቋጻጸርዎ ብጠለባቱ ይቋጻጸርዎ ሓይሊ ስለ ዘይብሉ ኸ ኣይረክቦም ስለዚ እዚ ኩሉ ዓይነት ሕጂ ግዜ ንዕድገሉ እምበር ሕጂ ኣብ ኢድ ጸላእን ወድቀሉ ሰዓት ኣይኮነን ማሕበር ኣምላኽ ማለት እዩ ዓለም ግን ናብ ዝኸፍአ ጫፍ እያ ትኸይድ ዘላ ውፁልና እዩ ዝብል ዘሎ ዓለም ንሕና ከዓ ጌና ሰብ ከይወሰድና ኣይንወፅን ኢና ነቲ ህዝቢ እንታይ ገበርናዮ ባዶ ከይትረፍናዮ ኣይንወፅን ኢና ምክንያቱ ናብ ተሓዳሽ ምድሪ ናይ ጽድቂ ናይ ክርስቶስ ዓለም ክንከይድ ኢና እታ ናይ ክርስቶስ ዓለም ግን ወላ ሓደ ናይ ሰይጣን መንፈስ የብላ ናይ ሰይጣን ሓሳብ የብላ ኣብዚ ግን ክልተ ሓሳብ ይቃለስ ክልተ መንፈስ ይቃለስ ክልተ ዘርኢ ይቃለስ ስለዚ ቶም ኣብ ክርስቶስ ድሩዓትና ዘለና ኣብ ናይ ክርስቶስ ዓለም ስለ ዘለና ክንዓርፍ ኣለና ኣብ ሰላም እያ ዘለና ንዓና ኣብ ሰንኮፍ ምርዳእ ዘለና ብቕዓት ዘይሓዝናን ነቶም ዘይመፁ ክድሕኑ ንደልዮም ግን እንታይ ክንገብር ኢና ብርቱዕ ቅልስ ክህልወናይ ብርቱዕ ቅልስ ክህልወናይ ጌና ንምጥፋእ ዝተመደበ የለን በኣምላኽ ንምድሓኒ ዲያብሎስ ግን ንምጥፋእ ክወስዶ ንዓለም ሙሉ እንታይ ገይርዎ ኣሎ ተቆጻጺርዎ ኣሎ ብቁፅሪ ናይ ስታቲስቲክስ ኣብ ዓለም ሎሚ ልዕሊ 7 ቢልዮን ህዝቢ ኣብ ዘለዎ ኣማኒ ክንደይ እንተልከ 1 ቢልዮን ኣይመፅን ኣማኒ ዝብ ዘለኹ ካልእ ሃይማኖታት ወሲካ ይኮንኩን ዘለኹ ብትኽክል መንገዲ ክርስቶስ ጥራይ ዝብል ኣማኒ ውሑዲ ስለዚ ብዝበዝሐ ኣብ ምንታይ ዘሎ ኣብ ካልእ መንገዲ እዩ ዘሎ እዚ ሓደ ውፅኢት ናይ ምንታይ መንፈሳዊ ቅልሲ ምክንያቱ ገዛ እዚ ዓለም እዚ ንእምሮ ኣብ ዓለም መንፈሳዊ ቅልስ ኣሎ ማለት እዩ እግዚአብሔር ይባረክ ነጣም ዘለ ካብዚ መንፈሳዊ ቅልስ ዝበልዎ ብሓቂ በቲ ናይ እግዚአብሔር ቃልን ኢኻ ትወፅእ በልዎ ስለዚ ኣብ ተራ ህይወትና እቲ መንፈሳዊ ቅልስ ይርዳእናይ ሰብ ካብ ቃል ኣምላኽ ወፂ ብቃሉ ክቃለስ ከሎ ካብ እምነቱ ወፂ ብናቱ ዲፕሎማሲ ክቃለስ ከሎ ንኣምላኽ ገዲፉ ብናቱ ስራሕ ክሰርሕ ከሎ እዚ ብምሉእ እንታይ ሓደ ቅልስ ዲያብሎስ ኣብ ደቀቕቲ እንታይ ዝገብረካ ካብ እምነትካ ውፀካ ቃል ኣምላኽ ጥራይ ክንዲ ቋንቋኻ ቃል ኣምላኽ ክንዲ ዝኸውን ወይ ድማ ናይ እምነት ቃል ክንዲ ዝኸውን ካብታ ኣብ ዓለም ዘሎ ናይ ፍርሒ ቃል ይውፃካ ኣብ ናይ ፍርሒ ዓለም የእትወካ ማለት እግዚአብሔር ይባረክ ስለዚ እምበኣር እንታይ ዝብል ዘለኹ መጀመርታ መእተው ዝሓስናዮ እቲ ቅልስ እዛ ዘለናይ ዓለም ካብ ቅልስ ክንወፀላ ንኽእል ዓለም ከም ዘይኮነት ምርዳእ ካብ ብሉይ ኪዳን ኣትሒዝካ ከዓ ትቅልስ ከም ዝነበረ ክሳብ ሕጂ እውን ትቅልስ ኺዳ ዓይነቱ ጥራይ ይቀይሩ ዘሎ ዓይነት ቀይራ ዘለኻ ማሕበር ኣምላኽ እምበር ዓለም ኣይቀየረትን ኣብ ዓለም መን ስለ ዘሎ ዲያብሎስ ስለ ዘሎ ማሕበር ኣምላኽ ግን ምርዳእ እንታይ ምስ ሰብ ኣይኮንካን ትቕትል ምስ መንዳ መንፈሳዊ ዓለም እዩ ኣብ ኣምላኽ ግን እንታይ ኣሎ ናይ ማለት ኣብ ሓደ እዋን ሰብ ኣብ ሮሜ ምዕራፍ 8 ሓሳብ ስጋ ንዘለዎ ኩሉ ግዜ ሓሳብ ስጋ ማለት መንፈሳዊ ቅልስ እዩ ሮሜ ምዕራፍ 8 እንድሕር ኬና ካብ 12 ተሪና እንታይ ይብል እምበኣር ሰሓዋት ከም ስጋ እንተነበርኩም ክትሞትይኹም ነቲ ግብሪ ስጋ ብመንፈስ ተቐተልኩም ግና ብህይወት ክትነብሩ ኢኹም ከም ስጋ ክንነብር ነቲ ስጋ ሰብዕዱ ኣይኮንናን ሕጂ እንታይ ይብል ኣሎ ከም ስጋ እንተ ተመላለስኩም ምክንያቱ ግብሪ ስጋ እንታይ ሞት እዩ ስለዚ እግዚአብሔር ብርእሱ ይኮነን ኣብ ሓደ እዋን ሓደ ሰብ ዝቐትል ንበሎ ሓንቲ መዓልቲ ቀቲሉ እንዳቀተለ እንተኸይዱ ወይ እቲ ክፉእ ዓለም ሓይሊ ክህቦ ሙሱ ክቕፅል ነቲ ክፉእ ዓለም እንድሕር ዘይተቐቢልዎ ግን
اتبعلو زوستو زلو سقوم تقتلي مالتي منياتو انتاي له حساب سغا استحقبركم يلو غويتا كقتلكم يلو سلازي تحساب سغا كساب ناب ديابلوس شركنا تقبرك وسدكا خدي ما فيها تخون كاو تعتق مالتي اغاننت خاب طلق تلايكم ابها اتو مالتي شعون الساتم حيل سغا زهبوخا زتوسن عمتات نسوم زفلطوم كوستوها خوليم ادما خاب سغا تنبر زلخا تمثل ناي منكن كوين كالخا ابتحتي طلقي شمتو هيب قالها جنرال بصيخا تكون تخليخا كتماتات تبرس تخليخا بزح ነገር مالتي እግዚአብሔር ግን እንታይ ብላለሁ አብ ሓደ እዋን እዚ ሕጂ ድሮ እንታይ ኮይኑሎ ተፈሪድዎሎ ድሮ ጠፊኢሎ ማለት ሂትለር ሓደ ካብዩ ሂትለር እስራኤላውያን አዚኡ በኩሉ አይነት ቅትለት መስቀተለ አብ ሓደ እዋን እግዚአብሔር ታገሩ እንብ መስበለ ግን ተቅትለት መስቀጸለ ግን ምን ሒዝ ወይ ጸረ መንፈስ ሒዝ ወይ ጸረ ክርስቶስ ሒዝ ወይ ሊሚት አለው ስጋ በዓል ታገብረካ ማለት ይቀትለካ እቲ ግብሪ እቲ ኃጢአት ማለት ድሕሩ ዕቁባት ሐተት ማለት አመን አብ ዲያብሎስ ናይመን ናቱ አፈጻማ ይተኸውን ማለት ታስዋ አብ ሓደ ለበል ምስ በጻሕኩም ካብ ሓደ ለበል እንድሕር ሓሊፍኩም ናቱ ዝኻለ ካለ ግዛአት ይዛቱ ሂትለር ዘይ አይተጣዓሰን እንበር አምላኽ መማሐሮ ዝብሉሎ ዋይ ለዋሃት بفصم አይከወነኒ ሂትለር በገዛ ርዕሱ ለእስራኤል ሙሉ እንታይ ዝገበራይ እስራኤል ማለት ከአ በመልአት ህዝቢ ናይ እግዚአብሔር ማለት ደም ሓደ ቃየል ደም ሓደ አቤል ቆይ አቤተ እንታይ ሆይኖ አብ እግዚአብሔር ኮይዱ አዊ አብ ጽኡ ስጋ ዝመልእ እግዚአብሔር ሰው ዝብል ስለዚህ አብስናህካ ስራሕ ከይተረፈ አምናህካ ካይዳ ከይተረፈ እግዚአብሔር ዝድግፈካ በጸጋ ምስአባሃኻ በል ተማሃር ጳውሎስ ኮሚሉ ንዘሸገሩ ወኪሉ በሉ ህይወትኩም ምን ተخدحنسي ስጋኹም ለዲያብሎስ ሕሊፈ ሂቤ የለሁ ይሉ መንፈሳው ቁልስ ምስበርተዑ ማለት ምስአበይዎ ማለት ክንደይ ራእይ ዘለዎ ክንደይ ንጹህ ክንደይ ደም ኮይዱ ዘው ዘሎ ሂትለር ንእስራኤል ናብ ሳምናም ገለን ዝኣቱ ዝገበሮም ኣብ ፋብሪካታት ገይሩ ዝጠበሶም እዚ ብሩእሱ ዲያብሎስ ስለዝኾነ ምስ ዲያብሎስ ዕርቂ ይብሉን እግዚአብሔር ተመንፈስ ወጪዩ ሂትለር አይኮነን ወጪቲ መንፈስ ስጋይ ተቃጻጺሩ ዘሎ እንበር ተመንፈስ ናይቲ ሰብስታይ ኮይኒ የለን ተመንፈስ ምን ሒዝ ወይ ዲያብሎስ ብሩእሱ ሒዝ ወይ ምክንያቱ ኣብ ፊዚካል ክወርድ ስለዝደለየ ኣብ ስጋ ለብሽታ ክገብር ስለዝደለየ ከፈጽም ስለዝደለየ መንፈሳዊ ቁልስ ወላ ማሕበር አምላኽ ወላ ኣብ ናይ እግዚአብሔር ዓለም እንድሕርካ ዘይምእዛዝ ከይዱ እንታይ ዝኸውን ማለት እዩ ናብ ናይ ስጋ መቕታል ይኣትዩ ኣዝዩ ብስጋ ስለ ትኸይድ ዘለኻ ንረብሓ መን ይኸውን ንረብሓ ዲያብሎስ ይኸውን ቀታለ መን ዲያብሎስ ፕሪንሲፕል እዮም ትሕዙ አነ ህይወት ምስትርፋ እንተይሉ ዝቀትል ከመን ዲያብሎስ ዮሐንስ 10:10 ማለት ዝሰርቕ ዘታልልከ ዲያብሎስ ስለዚህ አብ ህይወትኩም ንሓደ ሰብ ስኡልካ ነዚ ጅት መንፈሳዊ ቁልስ ንሰባት ናብ ክፉእ ዝመርሖም ናብ ሰናይ ዝመርሖም ፍቃዶም ኣዝዮም ክጥንቀቑሉ ዘለዎም ኣብ አንድ ሕርሲሒቶም እንታይም ዝኾኑ ማለት እዩ ናብ ሓዲኡ መሳሪሕም ዝغيሩ ናብ ሓዲ እንታይም ዝኾኑ አፈጸምትም ዝኾኑ ከይተረዶም ዘይኮነስ ይቋጻጸሮም ማለት እዩ ልዕሊ ዓሞም ፍቃዶም ዝቃጻጸር ኃይል ጽላ ይመጽ ናብነት ሓደ ርእሰ ቅትለት ዝፍጽምኩም መጀመርታ ይሓስቦ ነታ ሓሳብ ይቋጻጸሮ ፍቃዱ ምስተቋጻጸረ እንታይ ዝሓስብ ርእሰ ቅትል ዝሓስብ ፈጽማ ዝብሎ ኃይል ይመጽ ካለ አካል ዘይርእ መንፈስ ቅትለት ዘለዎ መንፈስ ይመጽ ቀታለ መንፈስ ካብ ጥልቅ መጽ ጽባእ ኣለኻ ይብሎ ናብ ምንታይ አምጪዎ ማለት እዩ ኣብ ሓደ ግዛአት ናይ ቅትለት መንፈስ ኣሎ ልክዕና እውን ሰዓት መንፈስ መጽ ማለት መንፈስ ካይ ቋጻጸሮ የፈጽሞ ማለት እዩ ሕጂ እዚ ምንቲ ከይመጽ
أب عالم كمو غيري زطفو زلو أما حبر أملاح كن نقحات سلازلنا بزمر دا زنتا هنقبر لنا مالتيو أزينا نهزبنا ني عالم بملو نابستدلي ناي كريستوس عالم كعاتو كابزز متزلو كفو مردا نا عالم ناب حدا هايمانو تقليل كا ني أبتقر كريستوس نمجزع زقبر زلو وديت أزيو خملت هزبنا أنت خقونا له نحنا هنقح لنا ناب حدا هايمانو أبتحت تقر كريستوس أنت هقبر كجزع دحرونا كريستوس متصباي من أنت خي جبر مالتي كريستوس قال أي جزء زمت على ساعات يجي نمد نجاري زخل زقبر زلو وردي قال عملا خاوي كسر حيخا كريستوس كأف ساعات يزمت قم سب كي نخسر مردعنا كنفتش عزينا والثاني يا ما نايلكم حفا بلو كل سبلوه كتسالي أم مردع له أم منفس له أبسقاونا الله بلوه نزق لس زقن بلوه بكريستوس تزحيز كايو بلوه نسخا بلوه أفتسع مثل زخون كا كتنقا على كا بلوه زابيري بارخ سلزا أفتسع مخلو جزيخ تنقا له أنا ذهب كوا حساب كيدون دحرافت إيموا انت يخون على أفتسع مخون على كريستوس ذهب لنا حساب تزي كوينو تقر كريستوس ذهب لنا حساب انت هنقبر لنا كنتنقا له علنا كم قالوا نزي له كنقاوم علنا مالتي سلازي بحديث سبنا نحسب علينا أرجع السب نمني تعم نتسألمات يتعم حديث سب قلنا نمني نكريستوس يتعم بحديث سب بتناي كريستوس مردع زلوا أبز مدرزي كنفتم عزينا بملعت كنمل علنا انتهينا نملك قال دقيا أقولس كتعتوا مجمرتا وش تعو أقولس زبهل يتوي حديث سبنا أرجع السب أزري يخصو قلوا كابو أمرن كاب سجان دقيا أقولس كده ممتاو كمالتي دقيا أقولس نزعبي نقول سب أكونه بتقولت نزك على سو بأمنة نزك على سو بوينجل نزك على سو سبعة من زع زك على سو أراويت يلو باولس ني إفسون كده إحنا خلون تاي مس أراويت تاجريلو تقاليسو ننتاي جبر إفسون أب كريستوس كأتوا نتاكت ما بملئة عم نتاي كأتوا نزحجي رؤسه زي كعلى سب كم يليه كعلس أيكونني مجمرة سب كم ناي رؤسه كلس وتي أبيك متسالو أبقع بقعت ناي كريستوس متسالو دحرو دقيا وقلس كعتو تعويت اللي هو يأتو ناي رؤسه مكل خالكا يجبر مالتيو زابيري بارخ يا ما نايلكم حفا بلو كابز ساعة جميرة بلو منفسا وقلس بلو بملعات بلو كاب رأسي بلو كاب بيت سبي كاب كبابي كاب كتماي بملعات كرداني بلو بمردع كأخك على سيبلو بمردع أخك على سيبلو بمردع أخك على سيبلو كتر حدا كتكنك أقول زلكم مردعكم قايل قلتيفو أمردي تاريم تاي كل حدا ندالن تاي كابتي يعني زفره هو غير زي يسرحيلو بناتو متلالن نايتي اوريدي نايتي تمن نايتي زرع متلال اتي وهم زلو ايستوعلن هجابنا املاح قال بعلها تملئ بعلها تتالن تجميركات منفس كالي ناتو ازيو كبد زخونه زبنينا ناتو زلنا اتكبد زغبرونا عالمن نقول عين السبني نحنا جن تسفى لنا تسفانا انتاي اب كريستوسن بكريستوسن تراي تسريحنا جن نحنا نتعوتي نديابلوس تاي تهبو سفراي تهبو سفرانا ديابلوس كام انتاي سغانايو سغانا كل غيزه انت هنغبرلنا كنحزو لنا وق سغاي زلو مبزحته اماني ስለዚህ መንፈስ ሙሉእ አእምሮ وقالوا تزي حديث كيا انت حديث كيا انت يكون له حديث عمر له سغاخا كسح دليت بمنتها تغوزون سغاخا بمنتها تغوزون سغاخا ابستين مغبار بمحرامي بمرحاقي ترحق كاب كفو زبله ስለዚህ سغاخا كاب كفو ترحقو حسابك بكريستوس قالوا تحدثو منفسك حقتات مريء له انت خبكاي حيل خبكاي نسقها دليته تمنيت اندهاب كايو تخير كاغن قلاس كتوص ايتخلنا كاب قلس كتوص ايتخلنا نسقها دلاي عينت ناي رخصت بوتا تهبو نخريستوس كا يامن يتبلتلها ازي غزي خوستلكاي كاب تزلها يا امنتون كقتلك يخيلي مغنياتو منغدي سقا منغد نمني
ንዲያብሎስ بخالق من قد يقولون نجي ديابلوس بيني ذاته بناي حساب سجاي ذاته بكفو قبر سجاي ذاته أفتجيتات ناي قبر سجان تحت قبر لك حدا كابت قلزي بقال أملاخ بحيل عمر 5 حدث كاي خد جزء إيها مالتي خد جزء إيها يكالي مجمر تازي يكالي زي مسلم تحرقنا حيل أملاخ بس ملاك أنتاي يكالي قويتاي بارا بأيسوسم بلوسكي كل شيء تردي إن اللي بلو اتودع مخرنا أملاخ بلو تقبله بلو اتعب كريستوس تفتسم بلو تقبله بلو اتعباي سرح منفسكن بلو نملأتك سقون بلو كاوشت أي بلو نبدقي بلو بملأتك جزء بلو كأسأل بلو بقالن بتقولتن من كحيد ليني بلو بس كعلت هاني زابير هون هاللويا كابزلنا يحفكن بلينا هاللويا ريكا تافانتا سيكا تلافاندا إيه لافانتا سيكا ألافاندا بس كحفلنا نبتقولت كنعتينا هاللويا قويتاي بارا لوميك قلس زبل بلو بكريستوس بلو كابسقاو قلس بلو كابناي حساب قلس بلو كابناي أمره قلس بلو كابناي نجارات قلس بلو بسم يسوع كريستوس بلو حراوة إيه بلو حراوة إيه بلو حراوة إيه بلو بكريستوس حراية بلو بكريستوس حراية بلو بكريستوس بلو أبهيوات بلو بزحك جزية بلو بكريستوس بلو نبلو سي بيسوس بلو لا بلو بيسوس كابز ساعة جميلة نايت المات مخري أجندة ديابلوس زفر سيخو زفر سيخو مخري ديابلوس زفر سيخو ترى خرستساوي أجندة بلو زفر سيخو ترى خرستساوي أجندة بلو زفر سيخو زفر سيخو يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو نايمو دعتا زبن منفساوي قلش تراي ده يكونس وق كيترفه جميريو توق كم زبلكم تاويجي هذا هايمانوت تاويجي بق نامنتي ازينا هم برتعلنا ترى ክርስቶስ ታይ ይገብራሉ አፍደቂ ከፊቱ አኔ ዓለም ከጻጻራ ይብላል እተውሎ ማዓንቲ ጉግል ራእዮ ዋን ሪሊጅን ወርልድ ይልኩም ፖፕ ፍራንሲስ ይልኩም ተው እንታከም ተዛረው ሰውዑ مسبا يكون قلسنا مسغان دمن يكون قلس كابلوا مس ሃይማኖቱን يكون قلس كابلوا مستزوت ትምህርቲ مستزوت حساب مستزوت ምርዳግን በለው مسوينا نقالس በለው مزخونه يكون ሰብ በለው قلس يبلናን በለው مسمرحተ ሃይማኖት يكون مسمرحተ ሀገር በለው مستጸረ ክርስቶሳዊ حساب مخرج ዲያብሎስ ይፍረስ በለው ዘርና ዲያብሎስ አታላለ መንፈስ ናይለዋቲ መንፈስ ዝተሐርመ ይሆን ناي لوات منفس زفرس يهو ناي ترى خريستوس منفس زفرس يهو أجندة ديابلوس يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو اسكعلت ثاني زابير هون هاللويا نتاهم زلوا قلح بلو لومي بهايمانو تاي تحمم بأمنتنا زخونة تكالاو نقر اي تحمم بلو نسخات بالعطر اي انتاي تبلع توعل علخا تبلعز اللي خانتايو مناتو مسمانم زتا عساسري بلنا صباح نغو كلنا نابينا برئسنا اينا نغون امن اب كريستوس صباح نغو امن برفردي كريستوس مسماني هاتقون بتكالكاي تقون بودخا كمان اي تقومن ودي زولدكو اي تقومن ها برئسها هاتقون كون بلو برئسها هاتقون بلو انت عينت منفساو مغبي انت عينت مردا تبلع لها بلو استوعلك حزه بلو تطابقنا ሃይማኖት تطابقنا تكالات اي تخون بلو نسخا بلو ህይወት አምላክ ተተቀበልካ በሎ ነትዝ ተላኸዮ ክርስቶስ ዝላኸካ ንስጥራ ያፈጽም ሃሌሉያ እልልታን እግዚአብሔር እልልታ ጎይታ ሰናዩ ሎሚ በልወስኬ እግዚአብሔር ናብ ዘርአየኒ በሎ ቃል አምላክ አዚዩ ትጸረ ክርስቶስ መንፈስ እንዳወረደ ይመጽእ ስለዘሎ ማህበር አምላክ በሁሉ ጸሎት በሁሉ ኃይል ክትመልእ ስለዘለዋ አዚሁም ቀልጢፍኩም ታይገበሩ ሙሉእ ማለት ብቃታምጹ ማህበር አምላክ ዘዳለዎ ኩሉ አይነት ምድላዋት ክትአቱለኩም ማለት ይጎይታ ይባረክ ኢየሱስ ጌታ ነው ካብዝ ንዒቤት በሉ ዋጋ ከፍል ይበሉ እግዚአብሔር ናብ ዘርአየኒ በመልአት በሉ ከአቴ በሉ ሎሚ በሉ ርእሰይ በሉ
بكريستوس بقوع غيره بلو نتزمت قلس بلو بمستوعال بمردا بلو خقالو سي بلو خقاله سيزي قرباي تطنقوهم نسقاهم احلفكم ايتهم وامرهم احلفكم ايتابو نديابلوس منقدتات ناي ديابلوس كل عصو تفلطو ማንም ሰብ ናይመን መንገድ ያአትወሉ ይፈልጥ አፍደቂታትኩም ፍለጥዎ ገለኹም በፌስቡክ ይዛአትወኩም ገለኹም በኢንተርኔት ይዛአትወኩም ገለኹም በዓልከም ሐዛ ይዛአትወኩም ገለኹም በሕማ ፊልምታት ይዛአትወኩም ጸረ ክርስቶስ አው ዝኾነ ሐሳባት ወምረኻ ሒዙካ ዘሐድር ጸሎት ክትጽሊ ሙሉ ለይቲ ዘይተሐድር ፊልም መኽሪ ሙሉ ለይቲ ተሐድር መሃዝ ጠቅም ዝምህር ዘይኮነስ ክፉእ መኽሪ ኤልዛቤላው መንፈስ ኤልዛቤላው መንፈስዩ ኩሉ ዓይነት ዌብሳይት ናይ ኤልዛቤል መንፈስዩ ወጥመድ ዝገብር ትራፕ ማለት ከምዚ ናይ ዓለባ ሳሬት ዘዛዓቱ ጻጸ ዝሕዝ ማለት ትራፕ ሶሻል ሚዲያ በሙሉ ንመንሰይ ናብ ምንታይ ናብ ስጋው ስምዒ ዝመርሕ ካብ ትኽክል ስራሕ ወጻኢ ዝጥቀመሉ ኩሉ ዓይነት ሚዲያ ንትራፕ ናይ ኤልዛቤል እዩ ንመንሰይ ናብ ክፉእ ግብሪ ናብ ዝሙት ናብ ካልእ ዓይነት ስራሕ ዘእቱ እዩ ነዚ እንታይ ትገብሩ ኣለኩም ብምልኣት ከተባረሩ ኣለኩም እስኪ በኢየሱስ በሎ ምሩኽ ናይ ሶሻል ሚዲያ ምሩኽ ናይ ኩሉ ፊልምታት በሎ ጸላእ ዝጥቀመሉ ደቄታት በሙሉ በሎ ያዓጽ ኣለኹ በሎ በኢየሱስ ያዓጽ ኣለኹ በሎ ኣብ ስጋ ይኹ ኣብ ሓሳበ ይኹ በኢየሱስ ያዓጽ ኣለኹ ደቄታት በሎ نتألم زأفه نتألم زخفت بلو بولفتات يهو بمرآة يهو بمسمع يهو بأيسوس يعاد الله قال أملاخوي دايبل بتريون بتسمعون تكبروا تتنقغيلو قال أملاخوي إنجيل ما تستايلو بتريون بمنتاي بتسمعون تتنقغ ديابلوس بوي ذاته منافس بويم ذاته أبسط بزح دقيتات يزلو سلازي كتنقغلو لكم بملعات نخرستوس ترى يستناقدو بقيتها بيسوس بلو يفرس بلو لمدتات بلو نتسألعي بلو بايتها زهب بلو ناقان انتاو سرع بايتها زخفت بقيتها سم بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو يفرس بلو لا بلو لا بلو لا بلو كم ميديا بلو كم موبايل بلو كم موبايل بلو كفيسبوك بلو كويب سايتات زتك أمل بلو يفرس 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 اوت بلو اوت بلو اوت بلو اوت بلو اوت بلو لا بلو لا بلو لا بلو لا بلو بيسوس بلو ساعت بلو بيسوس ساعت بلو اسكي እግዚአብሔር ይባረክ አለታን እግዚአብሔር ሆነ ሃሌሉያ ዘመርቲ ክልተ ወይ ሰለስተ 10 ደቂቃ ክዝምሩ ክዲበም ናይ መወዳእታ 10 ደቂቃ ዘሚርና ክንከይድና ቅድሞ ግን ሓሙስ ዝነበርኩም እኮ ነርኩም እዛ 10 መዓልቲ ስጋዕ ጥቅምት ዝኣቱ ምዝገባ ናይ ክራይስት ላይፍ ኮሌጅ ጀሚርና ለና ሳልሳይ ዙር ናይ ዲፕሎማ ተማሃሮ ሰርቲፊኬት ተማሃር ዝነበርኩም ካብ ወደሞ ዝሙር ንላዕለኻ ካብ ዝተፈላልየ ቸርችታት ወላ ኢብን ኣብዚ ማሕበር ዝውን ዝዓረፍኩም ኩልኩም ክትምዝገቡ ትኽእሉ ኢኹም ኣብ ኦፊስ ኣገልጋሊ ኤቨን ክጸንሐኩም ኣብኡ ኸይድኩም ተመዝገቡ ምክንያቱ እቲ ትምህርቲ ወሳኒ ትምህርቲ ንዓኹም ናብ ተደለየ ቁመናን ነቲ ዝመጻኢኹም ከዓ እንታይ ዓይነት ህይወት ወይ ደስቲኒ ሒዝኩም ትወፁ ዝምህር ትምህርቲ እዩ ነቲ ትምህርቲ ዝውሰድዎ እቲ ቶታል ጊዜ 6 ወርሒ ግን ሰዓታት ብምውሳኽ ብዝተኻለ ወይ ኣብ 3 ወርሒ ወይ ኣብ 4 ወርሒ ኢና ንውድኦ ምክንያቱ ኣብ 4 ሰዓት ኢና ንምሃር ኣብ ሓንቲ መዓልቲ ማለት እዩ ወይ ካብ 3 ክሳብ 4 ሰዓት ዘሎ እንዳተማሃርና ነታ ኣዋርሕ ናብ ምንታ ክንቅንሶ ኢና ናብ 3 ወርሒ እዚ ትምህርቲ ግን ወሳኒ ካብቲ ዝገብሮ እንታይ ናይ መንፈስ ትምህርቲ እዩ ሰባት ብመንፈስ ኢምፓርት ኮይኖም ብትኽክል ናበይ ክበጽሑ ናብቲ ናይ ኣምላኽ ዝመሃሮም ተማሃሮ ክኾኑ ኣምላኽ ዝመሃሮም ይጥራይ እንታይ ዝኮኑ ዝቕጽሉ ማለት ፊደል ኩሉ ትሪእዎ ዘለኹም ዓለም ናይ ፊደል ትምህርቲ ይሰኣነን ዘሎ بمنفس إمبارت خوينو بتخكل نابتي ناتو دستيني خوي جن بتخكل أملاح زدالو وتمهرتي زابيري بارا كل عينة تمهارو كابتفل عليك ساب ميديا
ኣናውንስ ይገበርና ዘለና መጀመርታ ብውሽጢ ክንጀምሪና ኩላትኩም ተምሃር ዝደሊ ተማሃሩ ማለት እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጌታ ነው ክራይስት ላይፍ ኮሌጅ በሉ ንብዙሓት ንምትንሳ በሉ ጸጋን ኃይልን በሉ ብምልአት ይገለጽ በሉ ኣብትን ዝመሃሩ በሉ ብምልአት በሉ ምዕባ ይሆን በሉ ምዕባ ይሆን በሉ ምዕባ ይሆን በሉ እግዚአብሔር ይባረክ እስኪ ኩላትኩም ንትፈልጥዎም ኣብ ተፈላለየ ብፍላይ ትምህርቲ ዘድልዮም ካብ ደረጃ ዝብለኩም ልላዕል እንድሕር ኮይኖም ካብኡን ታሕቲ ኣብቲ ውሽጢ ቸርችኹም ማረኽዮም ዝተፈላለዩ ካብ ደሞዝ ልላዕል ዘለዎ ግን ክመሃሩ ዓድሙ ይኹም እግዚአብሔር ይባረክ ብዙሕ ድማ ጎይታ ክሰርሕ ኢየሱስ ጌታ ነው እስኪ ዕልልታን እግዚአብሔር ይኹን ሃሌሉያ ኣብዚ መጽእ ሰንበት ውን ናይ ኦክቶበር ዲክለሬሽን ኣዋጅ ኣለና ጽባሕ ሰንበት ከም ሎሚ ማለት ሎሚ ናይ ኣምልኾ ጊዜን ተወሰነ ምርዳእን ይጸኒሑ ጽባሕ ሰንበት ከዓ ናይ ኣዋጅ ጊዜ ኣለና ንብዙሓት ብሓይሊ ብመንፈስ ክንጽልይና ዘይድሓኑ ነፍሳት ኣምፁ ዝተፈላለዩ ማእሰርቲ ዘለዎም ኣምፁ ጽባሕ ሰንበት ማለት እዩ بمنفس مزو تداليكم مزو نوزحات دمان تاخوني مفتاح كخوني اسكنا عواج جزيه بلو ابزحات كسرحي بلو نبزحات من نقاف كخوني بلو نبزحات مسرح كخوني بلو نبزحات مفتان كخوني بلو مدياب كخوني بلو اسك علتاني اغزابير هون هاللويا علتاني اغزابير ويتا يبارك كايرنا بزخديبيم نعسر تدق بحبار كوينا كنا ملخينا بودم ما خنودينا يسوس نعنا سناي هاليلويا هاليلويا حقوس እግዚአብሔር ኃይልኹም حقوس እግዚአብሔር ኃይልኹም هاليلويا لما انت تصويغات توص ገጽ የላን لما انت هاليلويا لما انت كل ሰብ ተሐጉስ ይዝወጽ ኸዝቤት هاليلويا ኢየሱስ ጎይታይ አረ ኢየሱስ ጎይታይ አረ ኢየሱስ ዓብይ هاليلويا هاليلويا ኢየሱስ ፍሉዩ هاليلويا حكوس أملاخي مغانكا باهيب لني رستي مغانكا تحقيسة كزمري زمكا حلو راخي بي باخا حكوس أملاخي مغانكا باهيب لني رستي مغانكا تحقيسة كزمري زمكا حلو راغي بي باغا حكوس أملاغي مغانكا باهيب لني رستي مغانكا تحقيسة كزمري زمكا حلو راغي بي اسكع لسانك جابير هاليلويا يقبوس لزغونا نصو هاليلويا شبشب اسكن قلت هاليلويا كبر نصو يقول هاليلويا እግዚአብሔር ምድኃኒዩ ኃይሊ ሕይወተይ ንሱ በይኑ ብመላእኽቱ መሓለወኒ የዒንቱ ድማ ነይፍለያኒ እግዚአብሔር ምድኃኒዩ ኃይሊ ሕይወተይ ንሱ በይኑ ብመላእኽቱ መሓለወኒ የዒንቱ ድማ نيف الليالي أملاخي بالسحي
وعلتو يملألي كم تمتن هاتو يحلوني نبلبال ملأختو ينبرني كم متن محرتو عبت بيتو أملاخي بسعي وعلتو يملألي كم تمتن هاتو يحلوني نبلبال ملأختو ينبرني كم متن محرتو عبت بيتو بيتو زي مرمر سلس بهاجني ببسح السناي يتقبلني عبت منقصتو أسيوز العالي سلين بني حد غيب دلي بيتو زي مرمر سلس بهاجني ببسح السناي يتقبلني عبت منقصتو أسيوز العالي سلين بني حنغير دلي أملاخي بسعي وعلتو يمل علي كم تمتن هبتو يحلوني نبلبال ملأختو ينبرني كم متن محرتو عبت بيتو أملاخي بسعي وعلتو يمل علي كم تمتن هبتو يحلوني نبلبال مرأتو ينبرني كم متن محرتو عبت بيتو قلتو بزوحيو كندي لك قطرو سلي حاجة ودو مسوات زقبرو اسخي أكل أبوي كوينوني بسكان بنفسي هيكنا غناني ولتو بزوحيو كندي لك قطرو سلي حاجة ودو مسوات زقبرو اسخي أكل أبوي كوينوني بسقام بنفسين زيكنا غناني أملاخي بسحي وعلتو يمن علي كم تمتن هبتو يحلوني نبلبال ملأتو ينبرني كم متن محرتو عبت بيتو السمايات كبر غاي نقرو فترة متري سرح كايبتدو بالسخا عوام نغمو غانكا فليتو كله يخبركا سمايات كبر غاي نقرو فترة متري سرح كايبتدو بالسخا عوام نغمو غانكا فليتو كله يخبركا بقويسكا تبريحكا تنفر من مولو كما غاز غفير كما غاز غفير بقويسكا تبريحكا تنفر من مولو كما غاز غفير كما غاز غفير قبسم كله سم كازرع عليه ويلم نعغاز مسألة صدقتي كبيركا اللغة في العالم يلا نسم مسلكا قبسم كله سم كازرع عليه نعغاز مسألة صدقتي كبيركا اللغة في العالم يلا نسم مسلكا بيتكا تبريحكا تنفر من مولو كما غاز غفير كما غاز غفير بيتكا تبريحكا تنفر من مولو كما غاز غفير كما غاز غفير كبري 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 نعغا موغوس نعغا سبحة سبحة سبحات سبحات نعغا سجدة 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 نعغا يجيبكايو يجيبكا يجيبكايو يجيبكا يجيبكايو يجيبكا يجيبكايو يجيبكا كبري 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 نعغا موغوس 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 نعغا سبحة سبحة سبحات سبحات نعغا سجدة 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 نعغا يجيبكايو يجيبكا يجيبكايو يجيبكا يجيبكايو يجيبكا يجيبكايو يجيبكا
كبري نعغا مغوس نعغا سبحات نعغا سجدة اسكاليلويا سبحات نعغا سجدة نعغا نملخينا نزعم لك بعابي تقدرتها نملخينا بيلتها نملخينا هاللويا هاللويا سن كبر يا أملاخنا هاللويا هاللويا حجها تنبيتها وزخونا مزمور كنزمرينا نتصبح انتاي كم نخون هيوتنا ندعوجنا خنزمر لينا لو متتسببت بحقن كوغحي هاللويا وقحيو عيتنا غلوني نعم لخ كلليو تورينا وريغي عريفة إنبي مفتحي علو تخل زغيل عبيت أملاخي كللينا عخا غلي سيشكك هاقلي يلا كللينا عخا غلي موداتا استقبرلو قليلنا عفا غلي حدش معرف كتكفتلو قليلنا عفا غلي اتزتي بحلا بكيعو قليلنا عفا غلي كغتلي هو سخيعو قليلنا عفا غلي عبيت أملاخي قليلنا عفا غلي زجاكك هاقل يلا قليلنا عفا غلي بشبشبخنا من لخينا هاللويا صباحك وقحيو عايشنا غلوني نعم لك الليو صورينا وديخي عارفة نبي مفتحي علو تغلو زخيل عبيت أملاخي كلينا عقلي تشكك قلي يلا كلينا عقلي مودة استقبرلو كلينا عقلي حدش معرف كتكفتلو كلينا عقلي وأهلا بكيعود كليلنا عفغلي فقتلي هو سفيعود كليلنا عفغلي عبيت أملاخي كليلنا عفغلي زجاكك هاقلي يلا كليلنا عفغلي موداتا استقبلو كليلنا عفغلي حدش يعرف كتكفتلو كليلنا عفغلي ادزتي وأهلا بكيعود كليلنا عفغلي فقتلي هو سفيعود كليلنا عفغلي عبزنا مخينا سميت الصباح كميل كي سكت اسخ الهرانات زملو زنا بركو زمن تلويتو نخل حالي فين
إنه يا زنتو عبيد أملاخي خليني معفرني زجاجك يا ليلة خليني معفرني مودة سقبرلو خليني معفرني عدش معرف كتكفتلو خليني معفرني إذا زكتب على بكعود خليني معفرني فقتلي وسخعود خليني معفرني وجل خويا سوسي قويتا عبسوتا وجل خويا سوسي قويتا عبسوتا وجل خويا سوسي قويتا عبسامري وجل خويا سوسي قويتا عبسامري يسوس قويتا يوغويتا يسوس قويتا يوغويتا يسوس قويتا يوغويتا يسوس قويتا يوغويتا وجل خويا سوسي قويتا عبسوتا وجل خويا سوسي قويتا عبسوتا وجل خويا سوسي قويتا عبسامري وجل خويا سوسي قويتا عبسامري يسوس قويتا يوغويتا يسوس قويتا يوغويتا يسوس قويتا يوغويتا يسوس قويتا يوغويتا يسوس اب سماي قويتا يسوس سمري يسوس اب لعلي يسوس اب تحتي يسوس اب بيتي يسوس اب لعلي قويتا يو اغلا لخو قويتا يو قويتا يو اغلا لخو قويتا يو اغلا لخو قويتا يو اغلا لخو قويتا يو اغلا لخو اغلا لخو قويتا يو أملك تراينا أملك يا ريكون فرسوك فيها زمر تراينا أملك يا ريكون فرسوك علل تراينا أملك يا ريكون فرسوك فيها فرسوك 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 أملك تراينا أملك يا ريكون فرسوك فيها زمر تراي يا ريكو فرسوك علل تراي نعملك يا ريكو فرسوك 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 نعم لا خيكم نخيلة حدا مسبلكو كلتا مسبلكو ثلاثة أربعة مسبلكو عمشان مسبلكو شدشان مسبلكو شعدان مسبلكو ياريكو فرسو ياريكو فرسو ياريكو فرسو ياريكو فرسو ياريكو فرسو ياريكو فرسو نعم لاخيكم نخيلة عدان مسبلكو ثلاثة مسبلكو ثلاثة مسبلكو أربعة مسبلكو عمشان مسبلكو شدشان مسبلكو شعتان مسبلكو ياريكو فرسو ياريكو فرسو ياريكو فرسو ياريكو ياريكو فرسو ياريكو فرسو التي استحار تجنشن أبزفانو كبر يخون كبر بلو التي استحار تجنشن أبزفانو كبر يخون كبر بلو التي استحار تجنشن أبزفانو كبر يخون كبر بلو كبر يخون كبر يخون كبر يخون كبر يخون التي استحار تجنشن أبزفانو كبر يخون كبر بلو السحاب تجنشن أبزفانو كبر يخون كبر بلو التي استحار تجنشن أبزفانو كبر يخون كبر بلو كبر يخون كبر يخون كبر يخون كبر يخون النفع ملخات النفع النفع أمرو النفع يتعلل نسوي تعلل تعلل نسوي تعلل يزلل كم زي زلل يزلل كم زي زلل نتبرار قبل وقعات بمنفس እግዚአብሔር ሰማያት ናጸልዩ ነትበራር ገብተን ወዲዓት ሄዱ በመንፈስ እግዚአብሔር ሰማያት ናጸልዩ ጸልዩ ጸልዩ ሰማያት ናጸልዩ ጸልዩ ጸልዩ ሰማያት ናጸልዩ ጸልዩ ጸልዩ ሰማያት ናጸልዩ ጸልዩ ጸልዩ ሰማያት ናጸልዩ ወለድ ወዲቁ ወለድ ወዲቁ አብዛ
سخينو ولد ودمو ولد ودمو أساستما إلين سخينو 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 أبا يسرحني نايت تمن مرتي سكبولينا تعوي سكبولينا تعوي أبا يسرحني نايت بلا حايلي سكبولينا تعوي سكبولينا تعوي سكبولينا تعوي سكبولينا تعوي سكبولينا تعوي سكبولينا تعوي أبا يسرحني نايت بلا حايلي سكبولينا تعوي سكبولينا تعوي سكبولينا تعوي سكبولينا تعوي على اللو متني على اللو سمر اللو متني سمر اللو نسكوي تاسيك سمر اللو كبرون بجنان حسين خلي اللو على اللو متني على اللو سمر اللو متني سمر اللو نسكوي تاسيك سمر اللو كبرون بجنان حسين خلي اللو كبرون بجنان حسين خلي اللو كبرون بجنان حسين خلي اللو مسكناي كفاش والخمو أملاخي يا مسكينك أملاخي يا مسكينك إنتاي كفاش والخمو أملاخي يعلل الكاس أملاخي يعلل الكاس يعلل الكاس يعلل الكاس يعلل الكاس يعلل الكاس فتوى يخمو أملاخي يا مسكينك أملاخي يا مسكينك إنتاي فتوى يخمو أملاخي يعلل الكاس أملاخي يعلل الكاس يعلل الكاس يعلل الكاس يعلل الكاس أواج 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 يسوع تخبرون نزل علي سرسي يقبل له كم زناتي كم زخم أواج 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 يسوع تخبرون نزل علي سرسي يقبل له كم زناتي كم زخم هللويا هللويا كنا وجهلو ينحج أواج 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 يسوس كخبرون نزل لي سبسي يقبر له كم زنات كم زخم زخمتي أواج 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 يسوس كخبرون نزل لي سبسي يقبر له كم زنات كم زخم زخمزي علل اللو متني علل اللو زمر اللو متني زمر اللو نزقوي تعزي كزمر اللو كبرون بجنان حزك غاني اللو كبرون بجنان حزك زمر اللو هللويا قويت هاي باركم مليسكم تبارك